ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇر چايخانىسى سۆھبەتلىرى پروگراممىسىنىڭكى ئەزىز ئىشتىراكچىلىرى. بۈگۈن ئۇيغۇر چايخانا سۆھبەتخانىسىدا ئالاھىدە بىر پروگراممىنى تەسىس قىلدۇق. يەنى بۇ پروگراممىمىز مۇشۇ دىياسپورادا ياشاۋاتقان ھايات شاھىتلىرىمىزنىڭكى ئۆزىنىڭكى سەرگۈزەشتلىرىنى ئاساس قىلغان شۇ ھېكايىسىنى ئاڭلىتىدىغان بىر پروگرامما، يەنى ھايات شاھىتلىرىمىز نەزەر ناملىق بىر پروگرامما تەسىس قىلدۇق. بۇ پروگراممىغا تۇنجى بولۇپ دىياسپورادا، يەنى تۈركىيەدە ياشاۋاتقان مەھمۇت توختى ئەمىن ئاكىمىزنى تەكلىپ قىلدىم. ئەسسالامۇئەلەيكۇم، مەھمۇت توختى ئەمىن ئاكا، ئۇيغۇر چايخانىسى سۆھبەتلىرى پروگراممىسىغا نەق مەيداندا قاتنىشىپ بەرگەنلىكلىرىگە چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. بىسمىللاھىررەھمانىررەھىم. رەھمەت ئۇكام، خوش كەلدىڭ. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم. رەھمەت، رەھمەت. مەھمۇت توختى ئەمىن ئاكىمىزنى كۆپىنچىلىرىمىز بىلىمىز. بۇ ئاكىمىز مۇشۇ ئىستانبۇلدا باشلانغان ئائىلەم قەيەردە دېگەن ھەرىكىتىنىڭكى ئاكتىپ ئاۋاز قوشۇپ، ئىستانبۇلدىكى خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدىدا ئىزچىل نامايىش قىلىپ، نۇرغۇن مېدىيالارغا ئىنتېرۋيۇ بەرگەن. شۇنداقلا ئۆزىنىڭ ئىزچىللىقى بىلەن، يېشى چوڭىيىپ قالغان بولسىمۇ، ئۆزىنىڭ ئىزچىللىق پائالىيەتلىرى بىلەن نۇرغۇنلىرىمىزنى تەسىرلەندۈرگەن. بۇ ئاكىمىز بۈگۈن ئەمدى بۇ ئاكىمىز ياشىغان دەۋرىمۇ بىر قەدەر ئۇزۇن ھەم چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئىچىدە يېشىمۇ چوڭ بىر ئاكىمىز، كۆرگەن، بىلگەنلىرى، ھايات تەجرىبىلىرى كۆپ. شۇڭلاشقا ئاكىمىزنىڭ ئاغزىدىن بىر ئۆزىنىڭكى ھايات سەرگۈزەشتىنى ئاڭلاپ باقىلى. مەھمۇت توختى ئەمىن ئاكا، قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ، بۈگۈنكى سۆھبەتكە قاتنىشىپ بەرگىنىڭىزگە رەھمەت ئېيتىمەن. سىز ئاۋۋال ئۆزىڭىزنى مۇشۇ ئېكران ئالدىدىكى قېرىنداشلىرىمىزغا بىر تونۇشتۇرۇۋەتسىڭىز، سىز كىم ئۇ؟ مۇشۇ ھەققىدە قىسقىچە بىر چۈشەنچە بەرگەن بولسىڭىز، خوش. رەھمەت. مەن ئاۋۋال بىر ھەمشەھىرىمگە سالام بېرىۋېتەي. ئەسسالامۇئەلەيكۇم، ئەھلى جامائەت. ئەزىز قېرىنداشلار، قىممەتلىك يۇرتداشلار، ھەممەيلەنگە تەڭرىنىڭكى، يەنى ياراتقۇچى تەبىئىي كائىنات شارائىتىدا گۈزەل، ياخشى ياشاشنى، ئۆمرۈمنىڭكى ئاخىرلاشتۇرۇشنى، ئۆمرۈمنى ئاخىرلاشتۇرۇشنى ئاللادىن تىلەيمەن. شۇنداقلا بىز بۇ شارائىتتا زالىم زورلۇق قىلىۋاتقان خىتايدەك ئەشەددىي ھەددىنى بىلمىگەن، ئەشەددىي دۈشمىنىمىز ئىشغالچى كوممۇنىست خىتاينىڭكى ھۆكۈملىرىنىڭكى، ھۆكۈمەتنىڭكى خۇدىنى بىلمەي، بىزنىڭ ئۇيغۇر خەلقىنى ئېزىۋاتقان، ياشاۋاتقان پات ئارىدا ۋەيران بولۇشىنى، ئېزىلگۈچى خەلقىمىزنىڭكى ئەھۋالىنىڭكى ياخشى بولۇشىنى ئاللادىن تىلەيمەن. ئىككىنچىسى، ئۆزىمىزنىڭكى غەيرىتىمىزنى ئارزۇ قىلىمەن. ئىنشائاللا. ئەمدى بۇ شارائىتتا پۇرسەتنى يارىتىپ بەرگەن ئاللاغا، ماڭا ئۆمۈر بەرگەن، ئەقىل بەرگەن، ساغلاملىقنى بەرگەن رەببىمگە ھەمدۇ سانالار بولسۇن. ئىككىنچىنى قىلىپ ئېيتقان چاغدا، بۇ چايخانا سۆھبىتى ئورۇنلاشتۇرغان ئۇكىمىز ئابدۇرېھىمجان غەنىگە رەھمىتىمنى بىلدۈرىمەن. رەھمەت. ئاڭلىغۇچى، كۆرگۈچى، توردىن تەقىب قىلغۇچى ھەمشەھىرىمىزگىمۇ كۆپ رەھمەت. دەرۋەقە، ئابدۇرېھىمجان غەنى ئۇكىمىز بۇ داۋا يولىدا ۋەتەن ئۈچۈن، ئۇيغۇر خەلقى ئۈچۈن نۇرغۇنلىغان ئىشلارنى قىلىۋاتىدۇ. كۆرگىنىمىزدەك، كونسۇل ئالدىدا نامايىشقا ئۆزى يالغۇز چىقىۋاتىدۇ. ھەتتا جېدەل-ماجالىمۇ بولدى. ئۆزى يالغۇز بولسىمۇ نامايىش قىلىپ، رېكلام قىلىپ، رەسىملىرىنى توپلاپ، مېنى كۆپ تەسىرلەندۈردى بۇ ئىش، مېنى كۆپ تەسىرلەندۈردى. يېشىمغا كۆرە مېنى كۆپ تەسىرلەندۈردى. مۇشۇ بالا قىلغان، مەن نېمە ئىش قىلمايمەن دېگەن يەردىن كەلدىم زادى. ئاللا بۇ ئۇكىمىزغا كۈچ-قۇۋۋەت بەرسۇن. ئاتا-ئاقىسىنى ئاللا، ئىنشائاللا، ئىشلىرىغا بەرىكەت بولغاي. ھەم مېنىڭ چۈشەنچىمچە، چايخانا، بۇ چايخانا، چايخانا بىزگە چايخانا پروگراممىلار سۆھبىتى خەلقىمىز ئارىسىدا كۆپ تەسىرلەرنى، نەسىھەتلەرنى، يول خەرىتىسىنى سىز بەرگەندەك كۆپ تەسىرلەرنى بېرىۋاتىدۇ. سۆھبەتتىكى بىلىملىك، كۆپنى ئويلايدىغان، ۋەتەن ئازادلىقى ئۈچۈن، ۋەتەن ئازادلىقى ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان ئابدۇۋارىس چاققان پروفېسسور ئۇستازىمىز مۇئەللىم مەمەت ياسىندەك، نۇرمەمەت، نۇرمەمەت مۇساباينىڭكى، مۇساباينىڭ ئوغلى باۋۇدۇن باينىڭكى نەۋرىسى بولىدۇ. مەن دادىسى ئابلا ھاجى دەيمەن. ئابلا ھاجى بىلەن تونۇشلۇقىمىز باركەن. مەن شۇڭا نۇرمەمەتنىڭ ئوبدان، سىز ھېلىقى سۆھبەت قىلدىڭلار، ئاللا رازى بولسۇن. بەزى قۇسۇر ئېتىپ كەتتىم. سۆھبىتىمىز باركەن دادىسى بىلەن. دادىسى ئۆلۈپ كەتتى، ئەمدى بالىسىمۇ جىق خىزمەت قىلدى، ئەمدى نۇرمەمەت ياسىن دېگەن، نۇرمەمەت مۇساباي دېگەن بالا. بۇ بالىنى ئۇزاقتىن بولسۇن تونۇيمەن، ئەمدى توردا تونۇدۇق-دە ئەمدى. ياپونىيەلىك بىر ئۇيغۇر ئەۋلادىمىز بار، خانىم ئەۋلادىمىز، ھېلىقى ياپونىيەلىك بىر ئەۋلادىمىز بار، ئۇيغۇر. ئۇنىڭ سۆھبىتىنى ئاڭلىدىم، مانا خانىملارنىڭكىنىمۇ ئاڭلىدىم. شۇنىڭغا ئوخشاش ئەمدى نۇرغۇنلىغان سۆھبەت پىكىرلەر ياخشى تەسىرات بېرىۋاتىدۇ دەپ چۈشەندىم. بولۇپمۇ ئاللا رازى بولسۇن دەي بۇنىڭغىمۇ. كۆرسەتكەن خىزمەتلىرى ئۈچۈن كۆپ رەھمەت. تەشەككۈر، ئاپىرىن، ئامىن دەيمەن ئەمدى. ئاساسىي مەقسەتكە كەلسەك، مېنىڭ تەرجىمىھالىم، قىلغان ئىشلىرىم، كۆرگەنلىرىمنى ئازراق ئاڭلىغانلىرىمنى قېتىپ سۆزلەيمەن ئەمدى. خوش. ئاڭلىغان، كۆرگەنلىرىمنى سۆزلەيمەن. گەپ سۆزلىرىمدە قالايمىقان گەپ سۆز بولاپ قالغان بولسا، ئىبارە بولاپ قالسا، يولداشلارنىڭكى، ھەمشەرىلىرىمنىڭ تۈزىتىپ ئاڭلىشىنى ئەپۇ سورايمەن. سەۋەب ئەمدى، چىشىم يوق. ئاغزىمدا چىشىم يوق، گەپنى راستىنى ئېيتسام. ئەمدى ساختا چىشنى ئورۇنلاشتۇردۇم، ساختا چىشنى قوللانغان بىلەن ھەم قوللىنالمىدىم. ساختا ئىش، ساختا ھەرىكەت ھەر زامان ساختىلىق بولىدىكەن. ئەمدى شۇنى دەپ كەتكۈم كېلىۋاتىدۇ، دۇنيا، جاھان ھازىر تەرەققىي قىلىۋاتىدۇ، ھەممەيلەن كۆرۈۋاتىمىز. ئەمما ساختىلىقمۇ باراۋەر تەرەققىي قىلىۋاتىدۇ. بۇنىڭ نۇرغۇن مىساللىرىم بار مېنىڭ. ئۆتمۈش بىلەن ھازىر سېلىشتۇرۇپ باقسام، تەرەققىي قىلدى دەرۋەقە. ساختىلىقمۇ تەرەققىي قىلىۋاتىدۇ. بۇنىڭ پەرقىدە بولمىقىمىز لازىم بىز. ھەممەيلەنگە مەلۇم، بۇ تەرەققىياتنىڭ پايدىسى بار، لېكىن زىيىنىمۇ بار. بۇنىڭ مىساللىرىنى ۋاقتى كەلگەندە سۆزلەرمەن، ھازىر مەن سۆزلەپ ئولتۇرسام ۋاقتىم يەتمەيدۇ. بىزنىڭ بىر تاغىمىز باركەن، ھاۋچىكام دەپ. دوستلىرىم مەندىن زېرىك، دۈشمەنلىرىم زادى زېرىك دەيدىغان. بۇ نېمە دەيدىغاندۇ دېسەم، ما ئاغزىنى مىسالغا ئاپتۇ. ئاغزىنى ئۇكام، شۇ دەيدىغان. بۇ گەپنى كىچىك ۋاقتىمدا دەپ بەرگەن، ياش ۋاقتىمدا. ما ئاغزىم، ما چىشىم مېنىڭكى دوستۇم. دوستۇم، بۇ مەندىن زېرىكىۋاتىدۇ. ئەمدى زېرىككەنكى ما تىلىم قالدى. ما تىلىم. تىلىممۇ ھازىر مەندىن زېرىكىپ، ئۇ دۇنيانىڭ يولىنى تۇتۇۋاتىمەن، مۇشۇنداق دېگەن گەپ دېگەن. شۇڭا بىز ھەر قانداق ئىشتا، ھەر قانداق ئىشتا قاتتىقلىق قىلساق، قاتتىقلىق قىلساق، بۇ قاتتىقلىق تۈگەيدىكەن. مېنىڭ دېمەكچى بولغىنىم بۇ يەردە، بىز تەشۋىقاتتا تىلىمىزنى ئىشلەتمەك لازىم دېمەكنى ئىستەيمەن. مەن سۆزلىسەم، مەن بۇ تارىخىي مەسىلە بىلەن، ھەم تارىخىي مەسىلە ئارىلاشتۇرۇپ سۆزلەشنى ئويلاۋاتىمەن، ئۇكام. تارىخىي مەسىلە. ئاۋۋال، گەپلىرىمنى بۆلۈۋېتىدىغان بولۇپ قالدىم، توغرا چۈشەنسىلەر. يا، يا. ئۆزلىرىنى قانچە ياشقا كىردى، قاچان تۇغۇلغان، مۇشۇ نېمىلىرىنى بىر، مۇشۇنىڭدىن بىر باشلىساق. ھە، ماق توغرا. مەن 1945-يىلدىن بۇياندىكى ئىشنى خاتىرىلىيەلەيمەن. مەن خاتىرىلەيمەن. شۇنىڭغا قارىغاندا، 1942-يىل تۇغۇلدۇم دەپ ھېسابلايمەن. بىزنىڭ ئەۋلادىمىز كۆپ ئەۋلاد ئىكەن، ئەمما ئۆزۈمنىڭ ئەۋلادى قانچە ياشقا كىردىڭىز مۇشۇ يىل؟ ھە؟ يىل قانچە ياشقا كىردىڭىز؟ 62 بولغان، مەن 2026 ياشى، 84 كىرىمەن-دە ئەمدى. ماشائاللا، ئاللا ئۆمۈرلىرىنى ئۇزۇن قىلسۇن، ساغلام، ياخشى تۇرۇپلا. ئاللا رازى بولسۇن. ئەمدى بىزنىڭ ئەۋلادىمىز كۆك ئەۋلاد ئىكەن. بۇ كۆك ئەۋلادى ما، بىز ما ئاللاغا ئىشىنىمىز ئەمەسمۇ ئەمدى؟ كۆك تەڭرى دەيمىز ما ئۇيغۇرنىڭ. بۇ كۆكتىن كەلدىمۇ؟ ياكى باشقا بىر مەنا بار، يا بۇنىڭدىن كەلدىمۇ؟ بۇنى مەن ما ۋاقتى زامانى بولسا سۆزلەپ بېرىمەن. كۆك مەناسىنى. ئەمدى ما مېنىڭ ئەۋلادىم مەندىن كۆك، تۇرسۇنبىي كۆك دەيدىكەن. بۇ كۆك دېگەن ئەمدى كۆك ئاسماننى قىلىدۇ. ئەمما بايرىقىمىزمۇ كۆك ئەمەسما؟ بۇنىڭ مەناسى بار زادى. مەن بۇنى دېمەكچى. بۇنى مەن ئەمدى بۇ يولداشلارغا ۋاقىت مەسىلىسى بار. سىز نېمە دەپ سورىسىڭىز شۇ. ئەمدىكى ما تۇغۇلغان يېرىم قەشقەرنىڭكى سۇللۇق دېگەن يەردە تۇغۇلدۇم. سۇللۇق دېگەن يەردە تۇغۇلدۇم. بۇ سۇللۇقنىڭمۇ، ئىسمىمنىڭمۇ مەناسى بار مېنىڭ. يۇرتنىڭمۇ مەناسى بار. بۇنى ھەممىسى تارىخ تاقاپ سۆزلەيمەن مەن. ئەگەر سۆزلىسەم. مەن دېدىم، تارىخ تاقاپ سۆزلەيمەن دەپ. تارىخ بىر سەۋەبى بار بۇنىڭ. مېنىڭ ئىسمىممۇ توختاخۇن، مەسىلەن، ئەسلى بالىلىق ئىسمىم. ئانام 13نى تۇغۇپ، 13نى تۇغۇپ. بالا شۇ زاماننىڭ ئىچىدە چوڭ بولاپ، ئۆلۈپ كېتىپ، قىز بىر مەن قاپتىكەنمەن. بىر مەن قالغاندىكى كۆزۈمنى قايلاپ چوڭ قىلىپ، ئانام، مەن بۇنىڭدىن شۇ توختاپ قالسۇن، تۇرۇپ قالسۇن، ئاللاغا نالە قىلىپ، 13نى تەۋەللۇت قىلغان ئادەم بىر بالام قالغان، نا كۆپ يىغلاپ كېتىپ، مېنى ئاسراپ قالغاندەك مۇنداق قاپتۇ. شۇنىڭغا يارىشا مەن ئانام دادامنىڭ خىزمىتىنى قىلالمىدىم. مەن 20 ياش چاغلىرىمدا ئۆلۈپ كېتىپ قالدى. خەي. ئەمما مەن ئادەم مەسىلىسىدە تىك تۇردۇم. كۈچۈم يەتمىدى خىتاينىڭ ۋەرەسىگە. مۇنداق دېگەن يېرىم جىق گەپ. 1957-يىلى بىزنىڭ ئائىلىدە 13 نوپۇس باركەن. 65-يىلى دادام بىلەن ئىككىيلەن قالدۇق. ئادەم ئەجرىنىدىغان گەپتە. بۇ ئادەمنىڭ ئۆلۈشىگە سەۋەب نېمە؟ بىرى ئاچارچىلىقتىن ئۆلدى، بىر ئاچام. ئۇنى دېسەم جىق گەپ چىقىدۇ. يەنە بىر ئاكام ئېغىر ئەمگەك، تۆمۈر پولات ئېرىشتە ئۆلۈپ كەتتى. ئانام ئەمدى قېرىغاندىنمۇ ئۆلدى، ئەمدى ئانام ياشلاپ ئۆلۈپ كېتىپ قالدى. يەنە بىر ئاچام ياقۇپ 13 نوپۇستىن 1957-يىلى. 65-يىلى ئىككىنچى مەن توختاپ تۇرۇپ، مەن ئادەم مەسىلىسى تۇراي دەپ مەن مەكتەپتىن چىققان. بۇ گەپلەر جىق گەپ ھېكايە. ئەمدى سورىسىڭىز دەپ. ئەمدى مەن مەدرىسە ئەھۋالى، يۇرتنىڭ ئەھۋالىنى ئايرىم-ئايرىم سۆزلەپ بەر دېسىڭىز سۆزلەي. مەن مانا باشلىشىنى مۇشۇ باشلاپ قويدۇم. قالغان گەپنى سىز سوراڭ ئۇكام. ئەمدى سىز ئاشۇ ئۆزىڭىز 1942-يىلى تۇغۇلدۇم دېدىڭىز، ئەمدى كېلەر يىلى 84 ياشقا كىرىدىكەنسىز. شۇنداق گەپلىرىڭىزمۇ جايىدا، زېھنىڭىزمۇ ئوچۇق. ئاللا ئۆمرىڭىزنى ئۇزۇن قىلسۇن، سالامەت قىلسۇن. ئەمدى سىز مۇشۇ تۇغۇلغان مەزگىلدىكى، ھازىر دادىڭىزنىڭكى نېمىلىرىنى دېدىڭىز، قىسقىچە دەپ كەتتىڭىز. ئۆزىڭىز ئەسلىيەلىگۈدەك، ئاشۇ ئۆسمۈرلۈك مەزگىللىرىڭىز دەيلىك، مەسىلەن، شۇ مەزگىل ئۆزىڭىزنىڭ كۆرگەنلىرى، شۇ دەۋردىكى ئەھۋاللار ھەققىدە ئەسلىيەلىكىڭىزنى بىر دەپ بەرگەن بولسىڭىز. مەن دېدىمغۇ، 1945-يىلنىڭ بۇ تەرىپىدىكىنى ئەسلىيەلەيدىكەنمەن دەپ. ئۇ چاغدىكى مەيلى شۇ تۈركىستان خەلقىنىڭ، قەشقەر خەلقىنىڭ بولامدۇ، مەن كۆرگەنلىرىمدە ئۇ چاغدا مەن ياشلىق بالىدا مەدرىسىنىڭكى بىر جىقكەن. مەدرىسە كەتتىڭمۇ، كەلدىڭمۇ، باردىڭمۇ دېگەن گەپ. ھا قەشقەردە بولسۇن، قەيەردە بولسۇن. خەقنىڭ ئەھۋالىدا ئىسلامىي شەرىئەت داۋام قىلغان ۋاقىت بۇ. 45-يىلدىكى، بۇ گەپ 45تىن 55كىچە داۋام قىلدى ئىسلام شەرىئەت. مەسىلەن، ئاشۇ مەزگىللەردە، شۇ مەزگىللەردە سىلەر ئۇ چاغدا پەننىي مەكتەپلەر بارمىدى يا سىلەر دىنىي مەكتەپتە ئوقۇغانمۇ؟ دىنىي مەكتەپ بار، پەننىي، مەن 48-يىلى، 48 دادام شۇ يۇرتتىكەن، مەھەللىدىكەن ئەمدى. سۇللۇق دېگەن. ما سۇللۇقنىڭ ھېكايىسىمۇ جىق. ئارىنى مەن كۆرسەتتىم. سۇللۇق دېگەن گەپ قەشقەرلى مەھمۇدنىڭكى 606-بېتىدە چىقىدۇ. ئارىنى كۆرسىتىپ قويسا، مەن ئېۋەتكەن. 606-بەتتە سۇللۇق دېگەن يۇرت قانداق يۇرت ئىكەنلىكىنى بىلىدۇ. بۇ نۇھ ئەلەيھىسسالامدىن تارتىپ بۇ قەشقەرنىڭكى شۇ نېمىسىدىن تارتىپ ئوبدان بىلىمەن يۇرتنىڭ گېپىنى دېسەك. ھەتتا يەكەننى سوغان ئابدۇرېشىت خان سۇلتانلىقمۇ بۇ بۇخارا خانلىقى ۋەيران بولغاندىن كېيىن، كېلىپ مۇشۇ قەشقەرگە كەلگەندىن كېيىن، قەشقەر ئاشۇ تۈمەن دەرياسى بويىدا سەلكەپ كېتىپ، تېخىمۇ رىۋايەت دېيىش بار. ئۆتەلمەي، ئەمدى يۇقىرى تەرەپتىن تارراق يەردىن ئۆتەلمەي، بىزنىڭ يۇرتقا كەپ قاپتىكەن. بىزنىڭ يۇرتقا كەپ، ھە، بولىدىغان يۇرتكەن دېگەن. ئەمدى ئەمما قەشقەرنى سوغان مادۇ دېگەنمۇ، بىز مانا لەڭگەرگە ئەشەك سوقۇپ ھازىرمۇ بار. مادۇتەينىڭ زاتى لەڭگەر دېگەن گەپ كېيىن پەيدا بولغان گەپ. سۇلۇق دېگەن گەپ قەشقەرنىڭ نامىدىن سۈرسە، ھازىر 1000 يىل بولغان بولسا، 1000 يىلدىن ئېشىپ كەتكەن گەپ. مادۇتەينىڭكى لەڭگەر دەپ، ھازىر قۇرۇلۇش بىڭتۈەننى، ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىڭتۈەننى ئىگىلەپ، يەنى يەر قىلىپ، ئىلگىرىمۇ بارتى يەر. شۇ يەرنى ئىگىلىۋالدى ھازىر. بۇ تارىخنى سۆزلەپ بەرسەم، جىق گەپ. بىراق، 33-يىلقى تۆمۈر سىجاڭ بىلەن قىرغىز ئوسمان قاچقان ۋاقتىدا، بىزنىڭ يۇرت بىلەن قېچىپتىكەن. بۇنىڭ ھېكايىسىنى تازا بىلىمەن. مەن تارىختا سۆزلەيمەن دېگەن يېرىم بۇ. ئەگەر مىللەت تەلەپ قىلسا، ئۇشۇ ئوسماننىڭ قاچقان ۋاقىتلىرىنى مەن كۆرمىگەن بولسام، خەلقتىن ئاڭلىغان. ئەمما 45نىڭ بۇ تەرىپىدىكى بېتىم تۈزگەن خەقنىڭ ئومۇمىي ئەھۋالىنى ئوبدان بىلىمەن. مەن شۇڭا ئۇ چاغدىكى ئەھۋال، سىز سورىغان ئەھۋالغا كەلسەك، ئۇ چاغدا سىياسىي ئاتموسفېرادا قەشقەرنىڭ ئەھۋالىدا مەندەك ئوخشاش بالىلار مەدرىسىدە ئوقۇشنىڭ گېپى، چوڭنىڭ ئاغزىدا سوۋېتكە باغلىق تۈزۈم بولغاچقا، تېخى شەرىئەت ھاكىملىرى 55-يىلغىچە داۋام قىلىپ كەتتى، 57-يىلغىچە. ئەمما 57-يىلدا مەدرىسە تاقالدى. سورىسا ئۇكام، سورىسا، مەن جاۋاب بېرەي. ئەنە مانا باشقىلاردىنمۇ كەلگەن ئىنكاسلاردا دەيدۇ، گەپ ئۇزىراپ كەتسە ھېچقىسى يوق، بىر قانچە پروگرامما بولسا بولىدۇ، ھەممە ئىشنى تەپسىلىي سۆزلەپ بەرگەن بولسىلا دەپچۇ. ئەمدى سىلەر كۆرگەنلىرىنى نېمە سۆزلەپ بەرسە؟ ئاڭلىيالمىدىم. ئاشۇ كۆرگەنلىرىنى سۆزلەپ بەرگەن بولسا ھە، دەيدۇ. كۆرگىنىمنى سۆزلەپ بەرگەن. ئەمدى سىلەر نۇرغۇنلىرىمىزغا دادا دېمەتلىك. مەسىلەن، سىلىڭ ياشلىرى مېنىڭ دادامنىڭ يېشى بىلەن تەڭ دېمەتلىككەنلەر، دادام رەھمەتلىك بولۇپ كەتتى. نۇرغۇن ئادەم سىلىڭ ياشلىرى ياشىيالمايدۇ، يەنە نۇرغۇن ئادەم سىلىڭ ياشلىرىدا، يەنە دىدار غەنىيمەت دەپ، ئەمدى سىلەر مۇشۇ ئېكرانغا چىقىپ، دىياسپورا تۇنجى قېتىم، ئەمدى ئۇيغۇر چايخانىسىدا سىلىگە ئوخشاش ھېلىقى نۇرغۇن ئىشلارغا شاھىت بولغان ئاكىلىرىمىزنى، دادا دېمەتلىك ئادەملىرىمىزنى چاقىرىپ ئېكرانغا، بۇنى ئۇلارنىڭ ھايات ئىش ئىزلىرىنى بىر ئاڭلاپ، خەلقىمىزگە تونۇشتۇرىلى دەپ بۇ پروگراممىنى باشلىدۇق. ئەمدى نۇرغۇنلىرىمىز بۇرۇنقى ياشىغان ۋاقىتلارنى بەزىلىرىمىز ئەسلىگەن بىلەن بەزىلىرىمىز ئۇقمايمىزچۇ، ئۇنتۇلۇپ كېتىگلىك ھازىر ئەمدى بۇ ئەھۋاللارنىڭكى. شۇڭلاشقا ھەممە سىلىدىن بىر تەپسىلىي بىر ئاڭلاپ باقىلى دەپ. مەسىلەن، ئابەت دېدى سىلەر تۇغۇلۇپ، مەلۇم نېمە قىلغانكىن، مەدرىسىدە ئوقۇدۇم دېدىلەر. شۇ مەكتەپلىرىمۇ بارمىتى، شۇ مەكتەپلەردە ئۆزىنىڭ كۆرگەن، بىلگەنلىرى، نېمىنى سۆزلەپ بەرسە، شۇ دەۋرنى نېمە بولۇپ. ئۇنىڭدىن ئىلگىرىكى سىلەر ئاڭلىغانلىرىنى ئوقۇسام، سۆزلەپ بەرسە بولالاۋېرىدۇ. ئاڭلىغاننى دېگىن، ئاڭلىغاننى سۆزلەشكە كەلسە، رەيىممۇ بارمايدۇ. ئىچىم راھەت بولمايدۇ. مەن كۆرگەننى سۆزلەيمەن دېدىمغۇ. 48-يىل مەدرىسىگە ئاپاردى دادام. مەن ئۇ چاغ 6 ياش، 7 ياش ۋاقىتلىرىم. بۇ مەدرىسە دېگەن، ئەمدى گەپلىرىم بولۇۋەتتى. مەدرىسە دېگەن سىلەردە ئالاھىدە بىر نېمىمۇ يا، مەسىلەن، مەن كىچىك ۋاقىتلىرىمدا، ئاشۇ 6-7 ياش مەزگىللىرىمىزدە مەكتەپ ھېلىقى مەھەللىدە مېشىتنىڭ ھېلىقى نېمىلىرى بارتى، ئىماملار ئوقۇتىدىغان، ئاشۇ يەردە ئوقۇيتتۇق مەسىلەن-دە. كىچىك ۋاقىتتا مەن ئوقۇغان دىندا. ئاشۇ ھېلىقى ئەبجەك ئوقۇيتتۇق، ئەبجەك ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قۇرئانغا چۈشتۇق دېگەندەك ئاشۇنداق نەرسە ئوقۇغان. مەسىلەن، مەن ئەبجەكنى باشلاپ، ئەمدى قۇرئانغا چۈشىدىغان ۋاقتىدا خىتاي بىر چەكلەپلا ئۇ نېمە، ھەممە تاقىتىۋەتتى-دە، ھەممە مەزگىللەرنىڭكىدە. مەسىلەن، ئاشۇ ۋاقىت ئۆگىنىۋالغان نەرسەم ھازىرغىچە ئېسىمدە بار. نامىزىم. ئەمدى سىلەر شۇ مەزگىلنى دەپ بەرسە، شۇ مەزگىلدىكى مەدرىسە قانداق مەزگىل؟ ئۇ چاغدىكى مەدرىسە ھاياتلار ئۇچىسىدىكى ئوقۇغان ماڭا خىتاي كامىلىسىنىڭ ۋاقتىدىكى. بىزنىڭ ۋاقتىمىزدىكى گەپ، ئاتقا گومىنداڭ ھۆكۈمىتى بولسىمۇ، ھوقۇق ئۆزىمىزنىڭ قولىدا. مەن كېرىم قارى دېگەن ئادەمگە ئىشلەپ بەرگەن. ئاڭلىۋاتامەن، كېرىم قارى. ئۇ ئادەمنىڭ يېزىدا بىر ئۆي بار ئەمدى. بىر ئۆينىڭ ئىچىدە پاخال سېلىقلىق قىش ۋاقتىدا. پاخال سېلىق چىققاندىن كېيىنلا بىر كۈن ئىككى ئەدەپ ئەخلاق دەرسىنى ئاڭلىتىدۇ. مەسىلەن، داداڭنىڭ توغرىسىدا نېمە دەيسەن، سەن خوش دەيمىز. ئاناڭنىڭ توغرىسىدا نېمە دەيسەن، لەببەي دەيمىز. يولدا قانداق ماڭىمىز؟ يولنىڭ ئوڭ قولىنى بېسىپ ماڭىمىز. يولدا بىر-بىرسىنى چالمايمىز. چوڭنى كەلسەك سالام قىلىمىز. ئىشىك يىقىلىپ چۈشكەن بولسا، سۇ ئىچىرىپ، مۇنداق قەرغۇزنىڭ سۇ ئىچىرىپ، سۇنى ئىچىرىپ بېرىپ كېلىمىز دەپ مانداق ئۆگىتىدۇ. ئەخلاقنى ئۆگىتىدۇ. ئاڭلىما؟ ئەخلاق ئۆگىتىپ بولغاندىن كېيىن، بۇ گەپنى جىق، بۇنىڭ ھەر بىر قاينام بىر دېسەك، ئەمدى ئەبجەكنى ئېلىپ، مۇنداق يەرگە ئېلىپ، بە، تە، سەن دېدى. ئېلىپنىڭ نېمىسى بار دېسە، ئېلىپ قانداق ئوخشايدۇ؟ تاياققا ئوخشايدۇ دەيمىز. چۆكۈچنىڭ نېمىسى بار دېسە، چۆكۈچنىڭ بەلگىسى بار دېسە، بۇ زىر، بە، ئېلىپ، بە، تە، سە دېگەننى. ئايىغىدىن بولسا زىر دەيمىز. توخۇنىڭ كۆزىدەك بولغان دوپپىش دەيمىز دەپ مۇنداق ئۆگىتىدۇ. مەن شۇنى ئۆگەنگەن. ئەنە ئۆگىنىپ بولغاندىن كېيىن ھەم دېگەن. ئېنىڭدىن كېيىن ئەندى شۇنداق قۇرئانغا چىقتىم. مەن شۇ 48-يىلى باردىم. 49-يىلى كەلگۈسى بىر يىل ئوقۇدۇم-دە، بىر ياندا ياز، قىش ۋاقتى لېكىن ئوقۇيمەن. ياز ۋاقتى بىر يەرگە چىقىپ، مال باقىمىز، ئېشەك باقىمىز، مانداق ئىشلار بار. يېزا ئىگىلىك دېگەن شۇنداق بولدى. شۇنداق بولغاندا 49-يىلى كەلگەندە ھۆكۈمەت ئالمىشىپتۇ. مانداق دېگەن گەپ بولدى. ھۆكۈمەت ئالمىشىپتۇ دېگەن گەپ بولدى. مانا كوممۇنىست كەپتۇ دېمەي، ئۇ چاغ خەقنىڭ نېمىسى، ھۆكۈمەت ئالمىشىپتۇ دېدى. شۇڭا دادام، ئاندا ئاكام بىلەن ئۇ گەپ جىق، سورىسا مەن دەپ، نېمە سورىسۇن دەپ تۇرۇپ. ئاكام بىلەن دادام ئۆيدە ئۇرۇشۇپ قالدى. بۇ دېدىكى، ئاكام دەيدىكى، شەھەرگە چىقىپ كېتىپ، شەھەرگە چىقىپ، چايخانىدا، ئۇ چاغ چايخانا پاراڭلىرى، دوقمۇش پاراڭلىرى، سودىگەرنىڭ ئاغزىدىن ئاڭلاپ چىقتى دېگەن گەپ بولىدۇ. دادام چىقىپتىكەن، ماۋۇ ھۆكۈمەت، ئەمدى ھازىر ھۆكۈمەت ئالمىشىپتۇ، دادا. مال-مۈلۈك پۇل قىلالمايدىمۇ دېدى. دېسە، دادام دېدى، بالام، پۇل لازىم بولغان بولسا، قوينى سات. ئۇلار قوي تۇرىدۇ، داغدىراق تۇرىدۇ، يەرنى ساتمايمەن دېسەك، ۋاي، يەرنى ئېلىۋالىمىز، يەرنى يىغىۋالىدىكەن. نېمە، سوۋېتكا ئۇرۇشقا تەرەپ بېرىپ كەلگەنلەر، شۇ يەردە سەن كۆرسە، داداممۇ سەككىز قېتىم بېرىپتىكەن. ۋاي، ما چېگرا، نېمە دەيدىغان گەپ، ما خەقنىڭ ئاغزىغا قارىساق ھازىر. دۆلەت بولماپتىكەن. ۋاي، ئاغزىمىز دەيمىز بۇ گەپنى، ئاغزىمىزدا. ئۇ چاغدىكى دۆلەت بولماس سەۋەب، ئۇ چېگرا دېگەن بولغاندا كىمنىڭ پاسپورتى بار؟ داداممۇ سەككىز قېتىم بېرىپتىكەن يىغا. خوتەندىكىلەر ئانداقلا مېڭىپ، پاكىستانغا، ھىندىستانغا كېتىۋېرىدۇ. كىمدە بار؟ مۇنداق بىر جاھالىتى بولدى مانا. ھۆكۈمەت بار دېگەن بىلەن شەكىل ھۆكۈمەت. ئەمما ھوقۇق، يەرلىك ھوقۇق ئۆزىمىزدە. ئاقسۇدىكىلەر كۈچ ئارقىلىق باردى قىرغىزىستانغا. غۇلجىدىكىلەر تېخى قازاقىستانغا ئۆتتى. مۇشۇنداق بىر جاھانلار ئۇ چاغدا. مەسىلەن، ئېلىخان تۆرە كەلدى دېدى، مېنىڭ دادام سەككىز قېتىم پاسپورت دېگەن بىر بار. يا بالا، پاسپورت دېگەن نېمە؟ مامۇت توخۇ دەپ بىر ئادەم بارتى، يول باشلاپ ماڭا تاغنى ئالدى. كېسىپ بالا. دەپ قازاننى چىنا ئەكەپتىكەن، يېقىن زامان ساقلاپ يۈرەتتىم، ما خىتاي ئۆينى چېقىپ قىلغاندا ۋەيران قىلىۋەتتىم، بىلمەيمەن. يېگەن جۈملە ئەكەپتىكەن، ئەنجاندىن. ھە. ئەمدى مەدرىسىنىڭ ھالى ئاشۇ. مەدرىسىنىڭ ئەھۋالى تەپسىلىيرەك دېسەك، جىق گەپ. ئەمدى ئوقۇپ، بىر يىل بارمىدىم، ھۆكۈمەت ئالمىشىپتۇ. شۇڭا سوڭقى يىل دادام ئاكام بىلەن تەڭ ئاكام غۇلجىغا قېچىپ كەتتى. خاپىلىقتا. ئەنە شۇ يەنە ئالدى 58-يىلى كەلگەن، يەنە 57-يىلى، 55 بىر باشتا يىغىپ، جىق گەپ، ھەر بىر يىل ئايرىم مەزگىلىدە، ئاشۇ كىچىك ۋاقىتلىرى مەزگىلىدە خەلقنىڭ تۇرمۇش ئەھۋاللىرى قانداقتى؟ خەلقلەر ئەمدى تۇرمۇش ئەھۋالى ئەجەب ئۇزۇن سوئاللار. تۇرمۇش ئەھۋالى باي كەمبەغەل بار. باي كەمبەغەل بار، ئەمما ياشى راھەت. بۇ يەرگە ھەييەيدىغان گەپ يوق. مەسىلەن، 50، 45تىن تارتىپ شەخسىي دېھقانچىلىق قىلىدىكەن، دادام شەخسىي. سىلە رەھمە قايسىلا، ما سىلە رەھمە. مەن ھازىرغىچە دادام شەھەرگە بارسا، قوشنىمىز ئايخان ئاچام دەپ بىر خوتۇن باركەن. داۋاملىق بىر قوشۇقلۇق تۇخۇمنى بېرىپتۇ. مانىڭ قاسمايچە، نېمە ئاغاچ كەلسە، ئىشىنىتتى بىر-بىرىگە. بىر يىغنا يېيىپ، يا بولمىسا بىر چىراغ يېغى، ھېلىقى يە يېغى دەيدىغان بىر بار، كىرىسىنى يە يېغى دەيتتى. ئاچى شۇنى ئاغاچ كەلسە بىر پارچە تۇز. بۇ يەر تۈگمەنگە بارساق، تۈگمەنگە بارساق، بىر خالتا ئۇننى، ئاي، ئېشەكنىڭ تۆپىسى قېتىپ قالسا، مانا تارتقان كەلسە. مانداق بىر ئىشىنى سىلە رەھمى بار. شەھەرگە بارسا بىر ئۆتەك، يا بىر خالتا قويىدىغان بىر خامنى ساتقان كەلسە. يا بىر شۇنداق ئىشەن، ئەمما ھېيت بايرام بولسىغۇ، ئاچچىق بايرام. ھوجا گېپى دەيمىز، باراۋەت دەيمىز، زاراقەت دەيمىز، ھەممە ئۇيانلا يەردە. ئۇنىڭ بايمۇ كېلىدۇ، كەمبەغەلمۇ كېلىدۇ. ئەمما مېنى كىچىك بولسام، مەشرەپ قېتىپ قويىدۇ. بارساق مېنى قوي گۆشى ئالسا، ئۇ چاغدا پۇل دېگەن نەرسە جىق يوق. مەن بىر چارەك قوناقلىق ئالاي، يا يېرىم چارەكلىك بۇغدايلىق گۆش ئالاي دەيتتى. پىششىق گۆش، خام گۆشنى بېرىدۇ. مانداق بىر گەپ، بىز ئايرىم-ئايرىم سورىساق، دېھقانچىلىق شەخسىيەت باي كەمبەغەل، خەق راھەت، ئىچى راھەت، ئىچى. ئۇنداق باسقۇچ يوق، قۇللۇق تۈزۈم بار، ئەمما بىر فېئوداللىق تۈزۈم. مەن بىر بالىنىڭكى، مەن بىلەن تەڭ سەل چوڭراقتى، يىللىق تۇغىنىنى بىلىمەن. مەن ئۇنى مال باققۇچى سورىغان دادامغا. ئۇ گەپنى ھېكايە قىلىپ جىق. دېدىمغۇ، خەقنىڭ تۇرمۇشى شەخسىي بولغاندىكىن، بەرىكەت زېمىن دېگەن. سىز بىلمەيسىز، دېھقانچىلىقمۇ، قايسىما خىتايمۇ بىلمەيدۇ، ھازىر دېھقانمۇ بىلمەيدۇ. مەن دېسەممۇ، دادامنىڭ 50-60 يېرى بولسا، ھاجى قالدۇرۇپ كېلەيتتى مۇنداق. دېھقان بولساڭ شۇ قىل، مال بولساڭ تەكرار قىل دەيدۇ بالام. ھەيدەپ تاشلىۋەتسەك، ئۇنىڭ بۇغداي تېرىسا، قانداق قىلسا، ئۇنى ئاۋۇپ چىقىدىكەن. تۈگمەنگە ئۇنى ئاۋۇپ چىقىدۇ. ئۇنىڭ بىرى باشقا ئىكەن دېھقانچىلىق قىلىدىغان. مەسىلەن، ئاق بۇغداينى باشقا ئېتىزغا، قىزىل بۇغداينى باشقا ئېتىزغا. ئاق بۇغداينى ئۇندا ئاش ئېتىپ چىقتۇق. ھوپپا. قىزىل بۇغداينىڭ ئىچى قان بولىدىكەن، ئۇنى ناھايەت يەيتتۇق. بۇ گەپ جىق، ئۇكام، مەن قازىمىسىنى دەيمەن. سىز سورىسا مەن ھازىر ماۋۇ ئىنكاسلار بەك جىق چۈشۈۋاتىدۇ سىلىگە. ناھايىتى ياخشى سۆزلەۋاتىدۇ. بۇ ئاكىمىزنىڭكى سىلىنىڭ تەنلىرىڭ سالامەت، ئۆمرىڭ ئۇزۇن بولۇشىنى تىلەۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا ناھايىتى ياخشى ئاللا رازى بولسۇن. نېمىنى كۆرگەن بولسا شۇنى سۆزلەپ بەرسۇن دەيدۇ. سىز سۆزلەۋەرسىڭىز. بۇنى يا كۆرگىنىم يا. ما مەزمۇن سۆزلەپ بەرسۇن دېسە، مەن شۇ مەزمۇن سۆزلەپ بېرەي. مەن ئىنشائاللا، ئاللا مېنىڭ قاپامنى، ئاللا تائالا بىر زەكىي قىپتىكەن دەيمەن. ئاي، نېمىنى كۆرسە، مەن دېدىمغۇ، تۆمۈر شىنجاڭنىڭكى، تۆمۈر شىنجاڭنىڭ ئاشۇ ھېلىقى نېمە بىلەن تارتىشىپ چىققىنا بىزنىڭ يۇرتتىن مېڭىپتىكەن، قاچ-قاچ بولغاندا، قىرغىز قاچ دېگەن ۋاقىتتا. بىزنىڭ يۇرتتىن بىر يەردە ئۆلۈپ كېتىپتىكەن. قىرغىز قېچىپ كەلگەن ۋاقىتتا بىزنىڭ يۇرتتا بىر گەپ بار. مۇشۇنداق گەپ بولۇپ، يا بىر يوق، يا بار. لېكىن قىرغىز بولۇۋالغانما؟ قىرغىز بولۇۋالغانما دەيدۇ. نەقىل گەپ. شۇ قىرغىز قېچىشتا كىمنىڭ داۋۇسى يوغان بولسا، كىمنىڭ ئۆگزىسى چەك بولسا، شۇنىڭ ئۆگزىسى چىقىپلا قويلىرى سويۇپ، يەپ، ئېلىپ يەپ مېڭىپتىكەن. مېڭىپتىكەن، ئاندىن كېيىن قىرغىزنىڭ تاغنىڭ تۈۋىدە، بىزنىڭ تاغنىڭ تۈۋىدە، سۇلۇق دېگەننىڭ تەرىپىنى دېمىدىم تېخى مەن سىلەرگە. بۇ يۇرتنىڭ قانداق قەيۋە ئىكەنلىكى بىر باشقا ۋىدېئولىرىم چىقىدۇ. ئەمدى تۆمۈر شىنجاڭ ئارقىسىنى قوغلاپ چىقىپ، لەڭگەرگە كەلگەن ۋاقتىدا، لەڭگەردە دوتيەننىڭ لەڭگىرى بار، ما دوتيەننىڭ دېگەن. بۇ يەردىن ھازىر ئەسكەر، ھازىر ئىشلەپ چىقىش قۇرۇلۇش دىڭتەنلەر بىلەن ئىگىلىۋالدى. خىتايلار. شۇ يەرگە قوغلاپ چىقىپ، ماشىنىسى باركەن تۆمۈر شىنجاڭنىڭكى. ئۆزىنىڭكى شوپۇرى، بىر ئالتە ئادەم بىلەنلا چىقىپتىكەن. ماشىنا شۇ يەرگە چىققاندىن كېيىنلا، ئانىكى، يېنىكى توغرانلىق مازار دېگەن، قۇمنىڭ قىرغىقىدىكى توغرانلىق مازارغا كەلگەن ۋاقىتتا، قوناقلىقتىكى تۇڭگانلار چىقىپلا، بىر 60-70تەك تۇڭگانلار چىقىپلا، ۋاي، شىجاڭ، شىجاڭ، بىزگە خىزمەت بارمۇ نېمە دەپ، شۇ يەردە گەپ تۇتۇۋاتقان ۋاقىتتا ئەتراپتىكى نېمىلەر دېيىشىۋالغانكەن، مىلتىق ئېتىپلا، ئاڭقىچە، ئوق ئېتىپلا، بىر يەردە ئۆلۈپتۇ. تۆمۈر شىنجاڭمۇ ئۆلۈپتۇ، قالغان ئىككى-ئۈچ يەردە قېچىپ كېتىپ مۇشۇنداق قىپتىكەن. شۇ مازىرى بىزنىڭ مەكتەپ ئوقۇغان بىلىمى يېقىنلا ئەمدى. تۆمۈر شىنجاڭنىڭ مازىرى، تۆمۈر شىنجاڭنىڭ مازىرى يېقىندا بارتى. مۇشۇ 2000 يىل مەملىكەتكە بارسام، ئوغلى كېلىپ نەزىر قىپتۇ دەپ ئاڭلىدىمغۇ. ھە، سورىسۇن، مەن سورىسۇن، مەن دەپ بېرەي. نېمە سورىسۇن؟ بىر ئىنكاس چۈشۈپتۇ. بۇ ئىنكاستا دەيدۇ. ھە. يازىلدى. خەلق ئۇ چاغدا نېمە يەپ، نېمە ئىچەتتى، كىيىم-كېچەكلىرى قانداق ئىدى، نېمە ئىشلار بىلەن شۇغۇللىناتتى دەيدۇ. ۋاي، قارىسام، مەن يېزا دېسەم، نېمە، مەسىلەن، كەمبەغەلمۇ بار، بايمۇ بار. مېنىڭ دادام ھاللىق دېھقان ئەمدى، ھاللىق دېھقان. ھاللىق دېھقان بۇ قانداق دېھقان بولدى؟ ھەر ئىشنى تەرتىپ بىلەن قىلدى. دادام ماڭا مۇنداق نەسىھەت قىلدى، بالام، دېسە، ئەقىل بىلەن قىل دەيدۇ. ئەقىل بىلەن قىل. مۇنداق پەم بىلەن، پەم، پەم دەيدۇ. پەم بىلەن قىل. مەسىلەن، داۋزىنى تۈگىدە، كەلسەم داۋزىنى يەپ، داۋزىنى ئۆيگە كەپ بولسۇن، داۋزىنى ياپتىڭمۇ؟ ياق. بالام، ئۆيگە كەلگەن داۋزىنى يەپ كېلىسەن. داۋزىنى كەتمەن بولسا، ئاغاچ كېلىسەن. ئىككى ئىشنى بىر قىلىسەن. خەق بار يەردە، خەق يوق يەردە پۇل خەجلىمەيسەن. ئاغىنىلىرىڭ بار يەردە پۇل خەجلەيسەن. مۇنداق بەرىكەت بولىدۇ. ئاغىنىلىرىڭ مەن خەجلەي دەپ بولغۇچە، مەن خەجلەي، مەن دەيسەن، دەپ مۇشۇنداق نەسىھەت قىلىپتىكەن. ھەم ئۆزىمىزنىڭمۇ قول ئىلكىدە بار، ھەممە نەرسە ئۆزىمىزدىن چىقىپتۇ. نېمە يەيتتى، نېمە ئىچتى. ۋاي، شەخسىي بولغاندىكىن ئۇ چاغدا ھەممە، مەن دېدىمغۇ، بايمۇ راھەت، كەمبەغەلمۇ راھەت. كەمبەغەللەرنىڭ يېرى يوق. بايلارنىڭ يېرى بار. بايلارنىڭ بارغان ئەتىگەن ۋاقىت ئىشلەيدۇ. داداممۇ نۆرە كەلسە، ئەجەم ئىشلىتىشتى، ئالدىراش ۋاقتىدا. ئەمما ئالدىراش ئەمەس ۋاقتىدا ئۆزى ئىشلەيدۇ. مەسىلەن، بىر كۈنى خېمەن ھەيدەتتىم-دە، مانا گېپىمنى دەپ بېرەيمەن. تاشنى، خېمەن ھەيدەپ، ماڭا تاشنى قېتىپ بەردى. خېمەن ھەيدەتتىم، ئىككى كالا بار، ئىككى كالا بار. مەن قۇرۇققا ئۇزۇن بىر تاياقنى تۇتۇپ، مۇنداق، بالام دېدى، دادام دېدىكى، بالام، مەن ئاۋەدە خېمەننى مۇنداق ھەيدەۋېتىپ، مەن ھابدۇرمەن دەپ، ھابدۇرۇم قىلىۋەردى. ئۇنىڭ خېمىرى ئايراق. ئادەمنىڭكى خېمىرىنى تەييار قىپتۇ. مەن سورىشىپ بېرىپ كېلەي. سەن ما كاللىنى چوق قىلىپ قالماي، ئوينىماي ھەيدىگىما دېمەمدا. دېسەم، مەن يەنە ئويناپ، 5، 6، 7، 8 ياش ۋاقتىدا. كاللىنى قۇرۇققا نېمىنى تەگكۈزۈپلا تاياقنى. شۇنداق پۇلاڭلىساملا، كالا ھۆكۈپلا ماڭىدىغان كالا، شۇنداق تاشنى بۇ ياققا قىلىپ چوق قىلىپ قويدى. لېكىن خاپا بولۇپ كەتتى، بالام. مۇنداق قىلما. ئادەمگە سىلە رەھىم قىلىدۇ. يەنى بىر-بىرىنىڭكى نېمە ئىش قىلدى دەيدۇ. سۈيىنى ئىچىپ بىر، مەسىلەن، سۇ كەلسە، سۇنى ئۆزۈڭگە توشقۇزۇپ، سېنىڭ يەر سۇنى باشلاپ قويدۇم جۇما دەيدۇ. خېمىرى كەلسە سورىشىپ بېرىدۇ. بەزى موزدۇز، بەزى تاغاچى، بەزى جۇۋازكى. ئەمدى شەۋادى بولسۇن دۇكان ئاچىدۇ. ئۇ دۇكاننى ئاندىن قاپايتىپ قۇلۇپ سېلىپ يوغان قىلىپ تۇرمايدۇ. ئۇنداق بىر تاياقنى بىر قويۇپ ناماز ئوقۇۋېرىدۇ. يېزا بولسا دۇكان، دېدىمغۇ باياتى، خام توقۇغان بولسا، يا موزدۇز بولسا، ما ئۈسكەن ساتقاچ كەلسە، دەيدۇ ئىشىكىمىزدە بىر-بىرىگە مۇنداق مېھىر-شەپقەت بار. ئاڭلاتىڭ، مانا مېھىر-شەپقەت جاھاندا ياشىغان بىز. مېنىڭ ھېكايەم جىق. ئېنىڭ ياما كامىس كەلدىما شۇ زاماندىن تا ئىلگىرىمۇ ئېزىلىش بار. يوق ئەمەسمىكىن دەپ قالماڭلار. گومىنداڭنىڭ ۋاقتىدا بار. ئەمما سىبو دېگەن يەر، قەشقەر سىبو. ھازىر ۋىلايەت گۇڭئەنجۈ بولدى. شۇ يەردە كۆپىنچە ئەسكەر بار. ئەسكەرگە ئوتان سامان ئەكىرىپ بېرىپتۇق. قالغان شەھەرنىڭ دوتىيى، ئابدۇكېرىم ناخشىنى مەن دوتىيە ئەكەن، ئۆمەر داموللا. ۋالىي شىنجاڭ يېزىنىڭ بەگلىرى ھەممىسى ئۇيغۇر ئەمەسما؟ مەسىلەن، سەمەن، قوغان دېگەن بىر ناھىيەنى ئىمىن بەگ دېگەن ئىمىن بەگ تۆت دوغا بىلەن باشقۇرىدىكەن. مەن ئەقلىم كەلسە، تۆت دوغا بىلەن بىر ئىمىن بەگ. قانداق چۈشىنىمىز دوغا دېگەننى؟ ھە؟ دوغا دېگەننى قانداق چۈشىنىمىز؟ سەل بىر چۈشەندۈرۈپ قويسىڭىز. چۈشەنمەيدۇ. دوغا دېگەن ھېلىقى يۈزبېشىنىڭ، يوق، چوڭنىڭ، بەگنىڭ دوغىسى بولىدۇ. دوغىسى، دوغا دېگەن شۇنىڭ ياردەمچىسى. يا بىر ئەرز قىلىپ، يا باشقا يۇتۇۋالغان بولسا، پالانچى قىچقىرىپ كەلگىنە دەيدۇ، قىچقىرىپ كېلىدۇ. شۇ ئادەمنىڭ خىزمەتچىسى، مۇنداق ئېيتقاندا. ياردەمچىسى دېسەكمۇ بولىدۇ، خىزمەتچىسى دېسەكمۇ. ئۇنىڭغا ئادەم قىچقىرىپ كەلسە، پالانچىنى ئۇرۇپسەن، تىللاپسەن دېسە، ئۇنىڭ قېشىغا بارىدۇ. بەك سوراپ بولغاندىن كېيىن، دوغا ھەققىنى بەر، دوغا تازىم دەيدۇ. يا بىر 5 چىڭ بۇغداي، يا يەنە پۇل بولسا پۇل بېرىدۇ. بولمىسا بۇغداي قوناق ئۇچار. بىز پۇل دېگەننى كۆرمەيتتۇق. مەسىلەن، مەلۇم توي بولسا، 3 كۈندە، ئاز دېگەندە 3 كۈن بولىدۇ. كەمبەغەلنىڭ تويى. بىزنىڭ تويىمىز، مېنىڭ ئاكامنىڭ تويى 5 كۈن بولغان. ئوغلاق چاپتى، ئوغلاق چاپتى. لەڭپۇچى، زۇماتاڭچى، مەنپۇسى، چاينىماي شۇمۇ دەيدىغان جۈملە بار. شۇنى ئەكېلىپ سالسا. بىز ئۇنداق بولسا نانغا چىقىپ يەيمىز. نانغا. پۇل. بىر نانغا ياكى يېرىم نانغا، مۇنداق، مۇنداق. ئۇ لەڭپۇچى، ئۇ زۇماتاڭچى دېگەنلەر ئانداق ئېلىپ قويۇپ قويۇپ، پۇلغا ئايلاندۇرامتى ئاشۇنداق. ھەتتا مەكتەپكە چىقسام، بۇغداي قوناق شالنى ئېلىپ چىققان. قەغەز ئېلىشتىن، دەپتەر ئېلىشتىن. ماندا بىر جاھىللىق تۇرۇپتۇ. پۇل بارتى، پۇل داچە پۇلنى كۆرمىگەن، ئەمما كۈمۈش پۇل بارتى. يەنە بىر دەيدۇ. يېزىپتۇ-دە بىرەيلەن. تۇغۇلغان ۋاقتىنى سۆزلەپ بەرسە، ئىسمىنى قانداق قوياپتۇ؟ ئۇ ۋاقىتلار كىچىك بالىلارغا نېمە يەپ، نېمە ئويناپ، نېمە ئىش قىلىپ چوڭ بولاتتى؟ مەكتەپتە قانچە كىچىك بالىلار ئوقۇيالايتتى دەيدۇ. ئەمدى بايا دېدى، مېنىڭ ئىسمىم، ئانام 13نى تۇغۇپ، مېنىڭ دېسەم شۇكى، توختى ئاخۇن دېگەن توختاپ قالسۇن، توختاپ تۇرۇپ قالسۇن دېگەن مەنادا. ئۇ كونا جەمئىيەتتە بەزىلەر توختى ئاخۇن دېگەن ئىسىمنى قويغانلار، ھېلىقى سۇ يا كەتسە، ماندا كۆپلىگەن رىۋايەتمۇ باركەن. ئەمما توختايدىكەن شۇ سۇ يا كەتسە توختاي، ماندا ئىشمۇ باركەن. ئانام شۇنداق بولسۇن، بولسۇن، تۇغۇلسۇن، سۇغا كۆمسۇن، كۆمسۇن دەپ مېنى توختاخۇن قويۇپتىكەن. ئەمدى مەكتەپ ھاياتىنى دېسەك، ئەمدى بىر يىل مەدرىسە ئوقۇغاندىن كېيىن ھېلىقى دادام توختاپ كېتىپ، 51-يىلى كەلگەن چاغدا، دادامنىڭ ئەسلى غەرىزى دىندا ئوقۇتۇپ، شەھەر مەدرىسە ئوقۇتماقچى ئىكەن. ۋەزىيەتنى پەرق ئېتەلەيدىغان دادام ئەنجانغا سەككىز قېتىم بارغان ئىكەن، كونا كىتابلىرى بار ئىدى. ئابدۇراخمان، ناۋايى، قۇرئاننىمۇ ئوقۇيتتى، ناۋايى دېگەن بىر كىتابنى ئوقۇپ يىغلاپ كېتىپتۇ. نېمە دەي دېدى، دەپ بەرسە، زامان زورنىڭ، تاماشا كورنىڭ دەپتۇ مانا دېدى. زامان زورنىڭ، تاماشا كورنىڭ دېگەن نېمە؟ ھاي. شۇنداق جاھان بولمىش، بالام. زامان زانىڭ قۇلىقى ئاڭلايدىغان، كۆزى كۆرمىگەن ئادەملەر مۇنداق رادىيودەك بىر گەپ قىلىدىغان، ئاڭلايدىغان بولمىش. رادىيو يوق ۋاقىتلاردا ئۆتەر تېلېفون. شۇنى دەپ بېرىپتۇ. كىتابتا ئوقۇپ. ئەمدى سارى تاشلارنىڭ ئىگىسى بار دەپ يېزىپتۇ ما كىتابتا. تاشلارنىڭ تاشقىنى ئىگىسى قويۇڭ جۇما، بالام. دەيدىغانتى. دېگەندەك، ما خىتاي كامىسى كەلگەندە نەدە باكار تاش قالدى. ھازىر دېھقانچىلىقى بىزنىڭ ئوتتۇرىدىكى بىرسىگىمۇ ئوخشىمايدۇ. ما كېسەل، مەن ساختىلىق ئاغىپ كەتتى دېگەن يېرىم ماۋۇ. ئۇ چاغدا كېسەل، تەبىئىي ھايات بار، تەبىئىي ھايات. ھەر نەرسىنىڭ تەبىئىي. ئۇنى ئاغىپ چىقىدىغان قىزىل بۇغداي باشقا، قوناقنىڭ باشقا. بىزنىڭ داۋاملىق دادام سېتىشتا، مەن دېھقانچىلىق قانداق قىلدى؟ ئاشلىق ساتمايتتى. كېپەز ساتىتتى. كېپەزدە داۋامدا كېپەزنىڭ ئارىسىغا تاۋۇز يەپ ئىچىپ، ئۇنى خەقلىك يەپ، مانا ئادەم باقمايدۇ تاۋۇز دېگەننى، بەرچىم ئۆزى. سۇ ئاچمايدىغان ھورۇن كېپەز دەپ كېپەز بەردى. ئەنجان كېپىزى، ھورۇن كېپىزى دەپ كېپەز بارتى. ئۇنى سۇندا ئۈچ، تۆت قېتىم غوس قىلىپ، تېرىيتىپ، كۈز قاچا سۇ ئاچمايتتى. ئاشۇ ئاق تائام بولاپ ئاقىرىپ تۇرۇپتۇ. تاۋۇز قوغۇن تېرىۋېتىپتۇ. ئۇنى بىز يەپ، كېپەزنىڭ ئارىسىدا يەتتۇق. جان جان ئېچىپ كېتىپتۇ. ئۈچ، تۆت قېتىم سۇ ئېچىپ تېرىغان كېپەز. بۇ دېھقانچىلىق قائىدىسىنى مەن بىر-بىرلەپ بىلىمەن. سۆزلەپ بەر دېسە بىلىمەن. ئەمما مەن شۇ ئوقۇشنىڭ ھاياتىدا مەن لېكىن ئوقۇشنى دېسەك، 51-يىل باشلانغۇچ مەكتەپ بەردى، باشلانغۇچ مەكتەپ تۇغۇلسا، ئۈچىنچى سىنىپقىچە تېخى كېلىمە تەمجىد دېگەن دىن دەرسى بار ئۇ چاغدا. مەكتەپتە باشقا دىن دەرسى بار ئىكەن. ما خىتاي بىزنى سوقاش قىلىپ كەلمىدى، ئۇكام. سوقاش قىلسا بىز ئۇيغۇر يېڭىمىز، ئۇيغۇر سوقاشتا ئۇ يېڭىلىپ قالغان مىللەت ئەمەس. ما تارىخنى سۆزلىسەم، بۇنىڭ دەلىل ئىسپاتىم بار. ما ئالدامچىلىقتا يېڭىلىپ قالدۇق. كاللىنى ئىشلەتمىگەندە يېڭىلىپ قالدۇق. ما ئويلايدىغان ئىش بار، ئويلايدىغان ئىش بار. ئويلايدىغان ئادەم بار، ئويلاپ يېتەلمەيۋاتىمىز. ئاڭقىرالمايۋاتىمىز. ھە، ئەركىن نېمە؟ ئەركىن ئەكرەمما؟ ئاڭقىرالمىدۇق دەيدۇ. يا، پاراپپىسى بولغان باشقا. ئوقۇغان باشقا ۋە ئاڭقىرماق باشقا. ئويلاپ ئىش قىلماق لازىم. بىزنىڭ ما 70 نەچچە يىل، 76 يىل سوزۇلۇپ مەقسەت ئويلىيالمىدۇق. ھازىرمۇ ئالداۋاتىدۇ خىتاي، ئۇكام. ھازىرمۇ ئاڭلاپ باقسىڭىز، ساياھەتچى دەپ. ۋاي، ساياھەتچى دېگەن نېمىشقا 400 مىڭ، 500 مىڭ ئالدىدا، نېمىشقا بەرمىدىڭ پاسپورتنى دەپ بىز ماقالە يازالىدۇق، ئۇكام. ئەگەرنى قايناپ تۇرىدىكەنسىز. يا، 20 يىلنىڭ ئالدىدا تۇغۇت چەكلەشنى قىلدى. 20 يىل بولدى. چەكلەپ بولغان ئەمدى نېمە دەيدۇ؟ ئەمدى بېشىنى ئالساڭ ئال، ئۆيلەنمىگەننى ئۆيلەنمىسەڭ ئىشقا سالمايمەن تېخى. خوتۇنۇم ئۆيلەن، ئاغزىڭ نېمە، بېشىڭ تەگدىغان 20 يىلنىڭ ئالدىدا. مۇشۇنداق بولۇشىنى بىلەلمىگەن ھۆكۈمەت، ھۆكۈمەت بولغۇچە، ۋاي، ساختا ھۆكۈمەت دەيمەن بۇ. پەرق ئېتەلمەيدۇ. 20 يىلنىڭ ئالدىدا خەقنىڭ قورسىقى بالىنى چۈشۈرۈۋېتىدۇ. تۇغدۇغىنى، مەن 8 ئايلىق بالىنى ئوكۇل چۈشۈرۈۋەتكىنىنى كۆردۈم مەن، ئۇكا. شۇنى كۆمدۇق شۇنى. بۇ قوشنىمىزنى. مۇنى، ئۇ گەپنى دېسەم، جىق ئادەم ۋىجدانىم قايناپ كېتىدۇ. بىز ئالدىنىپ كېتىپ تۇرىمىز. ھازىرمۇ ئالدىنىۋاتىمىز. مۇشۇ تۇرقىدا ئالدىنىۋاتىمىز. ئۇ چاغدا ئالدانغان. ئالدىنىپ كەتكەن. 55-يىل كەلگەن. خىتاي، مەن بىلىمەن. ۋاي، سىلىنىڭ ئىشىڭلارنى بىز ئارىلاشمايمىز، تەرتىپكە سېلىپ بېرىمىز. ھۆكۈمىتىڭلارنى تەرتىپكە سېلىپ بېرىمىز. يوللارنى ياساپ بېرىمىز. شۇ كەلگەن خىتاي زېرىكىپ كەلدى، مەسىلەن. خەقنىڭ بېشىنى چۈشۈرۈپ قويدى، ئۇچىسىنى تۇتۇپ قويدى، ئىشىكنىڭ ئالدىنى سۈپۈرۈپ قويدى. شۇ كۆزۈم بىلەن كۆردۈم. قاچمىسۇن دەيمەن بۇنا. ئۇنداق قىلغاندىن كېيىن نېمە دەيمىز ئەمدى؟ نېمە دەيمىز؟ ئەمدى چوڭلار بىلمەمدۇ دېسە بىلىدىكەن. ئابدۇكېرىمخان مەخسۇم، قەشقەر شەھىرىنىڭ تۇرغان ۋە ئابدۇكېرىمخان مەخسۇمنىڭ ئۆيىگە كىرسە، مەن دەپ بېرىسەن. ئاي، تامدا جاڭكەيشىنىڭ رەسىمىمۇ بار، ستالىننىڭ رەسىمى بار، مانداقكەن. شۇنداقكەن، ئۇ ئادەمنى ستالىن قوبۇل قىپتىكەن، ئابدۇكېرىمخان مەخسۇمنى، بىر ماشىنا بەرگەننىڭ گېپى بار. شۇ ما گومىنداڭ كېلىپ، ما خىتاي كامچە قىلىدىغان چاغدا مانىڭ قالمايمەن. ما رۇسقا قالسام قالىمەن، مانىڭ قالمايمەن. ھۆكۈمەت قۇرۇپ تېخى ئەپلەشتۈرەلمىدۇق. مانداق قىلمايمىز، خەقلەر تولاراق ئورۇسنىڭ دەردىنى جىق تارتتۇق. بىر دۆلەتنىڭ بۇ يېدى. سوۋېت زامانلارنىڭ يېدى. ئىككىنچى جۇمھۇرىيەتنىمۇ يېيىش ئالدىدا، يەۋاتىدۇ. مانىڭ قالساق بولمايدۇ، خەقنىڭ رايى كوممۇنىستنىڭ ئالدامچىلىقىغا چۈشۈپ كېتىپ قالدى. ئاڭلىما. ما گەپنى سورىسا، مەن سورىغانغا جاۋاب بېرەي، ئۇكام. يەنە سوراپتۇ، ئۇ چاغدا بالىلار قانداق، ئۇ چاغلاردا بالىلار ئۈچۈن قانداق توي تۆكۈن، بايراملار بار ئىدى؟ مەسىلەن، ئاي قويدى، خەتنە توي، قۇلاق تەشمە قاتارلىق توي تۆكۈنلىرىمۇ بارمىدى دەيدۇ. ۋاي، ھەممىسى بولمامدۇ، ئۇكام، ھەممىسى بولمامدۇ. بۇ نەرسىلەر ئەمدى باشقا مەسىلەن سورىشى، يەنى مەن چۈشەندىمدە، چۈنكى نۇرغۇن نەرسە ئۇنتۇلۇپ كېتىۋاتىدۇ. بۇ خىتاي تاجاۋۇزچىلىرى بىزنىڭ پۈتۈن مەدەنىيەت، ھەممە نەرسىمىزنى ھەممىدىن يوق قىلىۋېتىپ بارىدىغان ھازىر. مەسىلەن، مەن توي قىلىپ ئوقۇشنى يوق قىلىۋېتىپتۇ ھازىر ھەمدە مۇشۇنداق. شۇ بۇلارنى بىز كىچىك ۋاقىتلىرىمىزدا بىزمۇ ئاڭلايتتۇق ھەمدە. ھەم شۇ سىلدىن قالمايلى دېگەن چېغى. ۋاي، توي دەپ. ۋاي، مېنى خەتنە تويغا مېنىڭ قىلمىغان، مېنىڭ قومشام ئىگەمجان دەپ بار، ئۆلۈپ كەتتى، رەھمەت. مۇنداق خەتنە توي قىلغاندا، بىر تال چېچى بار، ئۇزۇن چىقىپتۇ قايسى، ئۇزۇن قويۇپ قويۇپتۇ. بىر تال چېچى بار ئىكەن. ئۇنى قىزىق چېچى دەيتتى. خەتنە تويغا يېقىن كېسىپ ئېلىۋېتىپ، ئەمدى بىر قوي سويىدىغان يېرى بار ئىكەن. مېنىڭ خەتنە تويامنى قىلغان ۋاقىتتا، خەتنە توي دېگەن بار، چوڭ تويدەكلا بولمامدۇ؟ يا، ئۇنىڭ توي بولغان كۈنى يېمەك-ئىچمەك كەڭرى بولىدۇ. مەھەللىدىكىلەر ھەممىسى بىلىدۇ. كىگىز بولمىسا كىگىز ئەكېلىدۇ، پالاس بولمىسا پالاس ئەكېلىدۇ، قاچا-قۇچا دېگەن ھەممىنى بىر-بىرىگە ئۆتلەشمە قىلىدۇ. ئۇنداق قىسىق ئەمەس ئۇ خەقلەر. ۋاي، پالانچى توي بولاپتۇ دېسە، ھە، بالام، بالام، ھەمكار ئۆلەم بولاپ قاپتۇ، بالام، يا، ئىشلارنى قويۇپ، ئاي، ئۆلەمگە بىر گۇگۇت، گىدە تارتىدىغان ۋاقىتلار. شۇڭا ھەمكارلىشىڭ دەپ. خەتنە توينى ئالاھىدە قىلىپتىكەن. ئۇ چوڭ توي دېگەن مېنىڭ ئاكامنىڭ تويى، ئۆز كۆزۈم بىلەن كۆرگىنى، تېخى مېنىڭ ئورتالىقتا دادام 3 كۈن قىلىپ بەرگەن، 3 كۈن. 3 كۈن. ئوغلاق چاپقان، ئۈچ ئوغلاق. ھويلا گېپىدە ئىشىكنى ئېچىۋەتكەن. ئۇنى ھويلا قوي سويىمەن، قوي قىلسا ئاخشامدا ئىشىكنى ئېچىۋەتكەن. ئاخشامدا بۇ ھويلا گېپىدە ئەمدى پۇل قىلىمىز ماندا. ئەمدى ھەر بىرسى ئايرىم-ئايرىم سۆزلەر دېسەم، ئۇ ھېچ دېسە، ھېچ خوش بولاپ. شۇنداق مەن مانا قىلىپ بېرىپ، دېسەم، بۇدام، يا، ھېيت بولا تۆگىنى قۇلىقىغا مىنەسى دەيتتى. ھېيت بولاسى تۆگىنى قۇلىقىغا مىنەسى دەپ قويدى مېنى. ھېيتتىن، ھېيت بول دېگەن كۈن، 3 كۈن بۇرۇن تەييارلىق، ئانىمىز كىيىشلەر كۆپ. ئۆزىمىز خۇددى ئويناپ، ھېلى قىزغانلىق بىلەن ھېلىقى ئەتىياز ۋاقتى بولسا، ھېلىقى نورۇز بايرىمى ئەمەسمۇ؟ ھېلىقى سۆگەتنىڭكى تېلىنى چىقىرىپ، پوست قىلىپ، قىز بالىلارغا پوپۇك چاي، چاچ ياساپ قويدۇق. ئوغۇل بالىلار سەللە ياسايتتۇق. ئاشۇنداق قىلىپ، ھېلىقى بىر ناخشىلىرى بار، ئوينايتتۇق. مۇشۇنداق گەپ. ئۇنى سۆزلەپ كەلسەم، ھەر بىرىنى ئايرىم-ئايرىم سۆزلىسەم، بۇمۇ ۋاقىت كېتىدۇ. قانداق قىلسا، شۇنى سۆزلەۋەرسىلەر. ئاڭلىغۇچىلارمۇ دەۋاتىدۇ، سۆزلەۋەرسۇن، ئۇزىراپ كەتسە مەيلى دەپ. چۈنكى بۇنى بىز ئاشۇ ئۇزۇنراق پروگرامما قىلىمىز، بەش-ئالتە قىسىم ياكى 10 قىسىم دېگەندەك قىلىمىز. سۆزلەۋەرسە، نېمىنى خالىسىلا، نېمە يا، مەن سۆزلەيمەن، مەن كۆرگىنىم جىق، ئاللا. ئەمما خىتاينىڭكىنى دېدىم ئەمدى. خىتاي، ئۈچ چوڭ 8 دەقىقە بىر غەزنە بار، تەييار دەيمەن جان. غەزنە نېمە مەزمۇن؟ ئۈچ چوڭ ئىنتىزام 8 دەقىقە. ئۈچ چوڭ ئىنتىزام ئۆتەلسە قايتۇرىمىز. بۇزۇپ قويساق تۆلەيمىز دېگەن ناخشىنى ئېيتىپ كەلدى، ناخشا بىلەن بىللە كەلدى. مەن 56 خىتاينىڭ قارشى ئاغىنى مەكتەپ ئورۇنلاشتۇرۇپ چىقتىم مەن. 57، 58-يىللىرى. خىتاينىڭ ياۋا كۆرۈپ چىقىپ، قارشى ئاغىنى مەن چىققان. ھەممەيلەن مەكتەپ بالىلىرى ئورۇنلاشتۇرغان. يا، بۇ گەپلەر جىق. يەنى بۇ يەردە دەيدۇ، ئۇ چاغدا كىچىك بالىلار نېمە ئوينايتتى دەيدۇ-دە. مەسىلەن، كىچىك ۋاقىتلاردا ئۇ چاغ نېمە ئوينايتتى دەيدۇ كىچىك بالىلار. ھە، قاسىسىنى دەيمەن، توپ دەيمەن، ئالمۇش توپ دەيدىغان بىر توپىمىز بار، بالچۇق دەيدىغان ئويۇنىمىز بار، چاكان بار. ھە، ھېلىقى ئۆي ئوينايدىغان ئويۇنىمىز بار. ھەر بىرسىگە ئايرىم كەلسەم، پۈتۈن سۆزلىسەم بولدى. مەسىلەن، بالچۇق توپ دېگىنىمىز ھېلىقى نېمە؟ ئۇنداق كالتەك، بالچۇق دەيمىز ئۇنى ئەمدى. ئۇنى يەرگە قويغان بىلەن تاككىدە ئاتىمىز، نەگە كەتسە ئەمدى. شۇ يەرگە بېرىپ، شۇ يەردىن قايتا ئېلىپ كەلگۈچە ئارىلىقتا، ئىككىنچى قارشى تەرەپ ھېلىقى چەمبىرەكنىڭ ئىچىگە كىرىۋالسا ئۇتقان بولىدۇ. ئالمۇش توپ دېگەن بىر توپ مۇنداق مازدەك بىر پاختىنى يۆگەپ، ئۇنى ئانىلىرىمىز يا ئاچىلىرىمىز چىرايلىق بېجەپ، توپ قىلىپ بېرەتتى. مۇنداق ئولتۇرۇپ قولىمىزغا ئاتىتتى. ئاتسا مۇنداقلا قولىمىزغا بۇنى تەگكۈزۈپ مۇنداق ئاتسا، بۇ يەرگە چۈشسە، توپ دەپ ئەكەلگەن بىز چەمبىرەككە بېرىۋالىمىز. ئۇتقان بولىمىز-دە. ئاشۇنداق قىلىپ ئوينايمىز. لېپىك ئوينايمىز. لېپىك مۇنداق. تاشنى مۇنداق، لېپىك دەيمىز ئۇنى. تاشنى سوقۇپ ئوينايمىز. پۈتۈنلەشكەندە ئانى يۈدۈپ ئاپىرىپ چۆگۈلتىدە. بۇ ئۇيانلا جىق قايسىسىنى سۆزلەپتۇ، مانا بۇ ئۆرپ-ئادەتنى ما خىتاي يېدى ئۇكام. ما خىتاي، بۇلارمۇ مەندىن سوئال سوراۋاتسا، مۇشۇ راۋ، راۋ، راۋۇلداۋاتقاننىڭ ۋاقتى تۈگەپ كەتتى. ما گەپ، ما ئۆرپ-ئادەت. مەن ئەمدى يەنە ئاغزىم ئېچىلىپ قالدى. بۇ بارىن ئىنقىلاب قوزغالغاندىن كېيىن مەن ناھايىتى، مەن شۇ چاغدا قەشقەردە ئىدىم، مەن پاسپورت ئېلىپ بولغان ۋاقتىم ئىدى. ئەمدى قوزغىلىدىغان بولدى دەپ تەمە قىلغان. ئەمما سىرتنىڭ كۈچىمۇ شۇنداق، ئامېرىكىمۇ ھەقىقەتەن تۈركىيەمۇ زەن قوياتتىكەن. بۇ تۈركىيەدىن بىر بارغان، ئۇ 96-، 90 مۇسا دېگەن بىر يازغۇچى بېرىپتىكەن. ئاي، بېيجىڭ ئارقىلىق تۈركىستانغا بەرىپتۇ. شىنجاڭغا كەلگەندە كەينىدىن تېلېفون كېلىپ ياندۇرۇپ كەتتىكەن. مۇشۇ يەردە گەپ بەردى، ھەسرەتتە قالدىم مەن تۈركىستاننى كۆرەلمەي. سەن شۇ كۈنى بارىن ۋەقەسى بولغانىكەن. سەن ئارىلىشىپ قالما دەپ ياندۇرۇپ كەتتىكەن. كونسۇلدا كۆرسە، شۇ چاغدا دۇنيا كۆز قويۇپتىكەن. بىز بارىن ۋەقەسى 10 كۈن داۋام قىلدى ئۇكام. قايسى بىر ناھىيەگە تارقالدى. ۋە مېنى ئېزىۋېتىشە دەپ شۇ دېھقاندەك قوزغىلىپ قايسى بىر ۋىلايەت تارقالدى. ئۈرۈمچى ۋەقەسى بولدى. قانچىلىك قوزغىلىپ كەتتۇق باشقا ناھىيەلەر، باشقا ۋىلايەتلەر. غۇلجا قېتىلمىۋالدى. ئادەمدە ۋىجدان دەيدىغان بىر نەرسە بار. مېنىڭ ھېكايەم جىق ئۇكام. مەن ئۆزۈمنى قۇتقۇزۇش يولىدا، شۇ مەن بىر ئادەم ئىكەنمەن، ھازىر سەككىز بالام بار. ئەۋەتتە بەش بالام، 50 نەۋرەم بار. ئىنشائاللا بولغاندا كۆرۈشەلمەيمەنغۇ. ئۈچ بالام تۈرمىدە ئىدى، بىز چىقىپتىمىش دەيدۇ. ئىككىسى تۈرمىدە ھازىر. نەۋەردە ئۈچ بالام بار، مانا، مانا بىر ئوغلان نەدە. ئىككى ئوغۇل، بىر قىزىم بار. مانا تۆرخانىمدىن بولغان. مەن ئۆزۈمنى قۇتقۇزمىسام، دادام دېگەن، بالام، سۇغا چىساڭ سۇغا چى، ئېلىڭ چىساڭ ئېلىڭ چى دېگەن. مەن سوراپ باقتىم، دىڭشاپ باقتىم. تەشۋىقتا ئىگە بولالمىدىم، تەشۋىقتا بار پروگراممامدا. كونىشەھەر ناھىيەسىدە ئادەم بارمۇ دەپ، ئابدۇۋەلى ئېيىپ گەپتىكەن. مېنى بىلدى، مېنى بار دېسە، شۇ ئادەمنى سورىدى. ھېلىقى كونىشەھەر ناھىيەسى ساقچى ھۆددىگە چىققان چاغدا شۇنىڭ بالامنى شۇنىڭدىن چىقىپ كۆردۈم ئەمەسمۇ دەيمەن. ئايروپىلان بىلەن BBC-نىڭ مۇخبىرى ئۆيگە كەلدى. ئۆيگە كېلىپ، چىقتى، ئاشۇنىڭ چىقتى پروگراممىدا. 3 سائەت گەپلەشتى، 3 سائەت گەپلەشتى، 5 مىنۇتنى ئالدى. قايسىمىز بىر مانداق قىلالىدى؟ ما بالا توغرىلىق قولام سۇندى، جىق ۋەقە بولاپ كەتتى. ئۇكام، بۇ ئويلاپ ئۆزىمىز غەيرەت قىلمايۋاتىمىز. مەن ئۆزىمىزنى ئىسلاھ قىلىش تۇرمىساق، يەنە ھېچ بولمايدۇ. مەن ما ئاياغدا بىر قۇرئاندا دېگەن شۇنى يېزىپ قويدۇم ئەگە. شۇرا سۈرىسىنىڭ 30-ئايەت، تا ئوقۇڭلار. شۇرا سۈرىسىنىڭ 30-ئايەتتە سىلەرگە قانداق مۇسىبەت يەتسە ئۆز قىلمىشىڭلاردىن يېتىدۇ. ئاڭلاۋاتامسىلەر؟ ئۆز قىلمىشى يېتىدۇ. ئاللا تولىسىنى ئەپۇ قىلدى دەپ بار. ئۆزىنى، مەن ھېلىقى دەيمەن، يەنە دەيمەن، قۇرئان ساۋاتىم بار. ھەج سۈرىسىنىڭ 60-ئايەتنى ئوقۇپ بېقىڭلار. نېمە دەيدۇ؟ 60-ئايەتتە زۇلۇمغا ئۇچرىغۇچىلار، زۇلۇمغا ئۇچرىغۇچىلار، زۇلۇمغا ئۇچرىغۇچىلار شۇنىڭ ئوخشىشى بىلەن جازالىغاندىن كېيىن، ئەمدى يەنە زۇلۇمغا ئۇچرىسا، ئاللا ياردەم قىلىدۇ دەپ. بىز ھازىر ئاللاغا ئارتىپ قويۇۋاتىمىز. ئاللاغا ئالساڭ، ئاللاغا ئالساڭ، كىم تەس دەيدۇ؟ يا ئاللاغا ئالساڭ زادى. ئاللا سەندىن سورامدۇ، مەندىن سورامدۇ؟ ئاللا، مەن بوران ياغدۇراي، يا يامغۇر ياغدۇراي، يەر تەۋرەتسە بىزدىن سورامۇ؟ شى جىنپىڭنى بىر كۈندىلا بېيجىڭنى ئوتتۇرىغا يەرلەشتۈرۈۋەتكەن. شۇ دېدى. يا داقىغىنى ئەمەل ئىش قىلمىسا بولامدۇ؟ مەن قاينايدىغان يېرىم جىق ئۇكام. مەندىن گەپ سوراڭلار، مەن گەپكە جاۋاب بېرەي. گەپكە جاۋاب بېرەي. يا سىلەر سورىساق سوئالىم نېمە بولۇپ قالىدىكەن-دە، سىلەر ئاشۇ دېدۇق، ئۆسمۈرلۈك مەزگىللىرىدىكى ياشلىق مەزگىللىرى قانداق ئۆتكەن نېمىسى؟ ياشلىق مەزگىلىم قايسىلا ياشلىق مەزگىلىم ئۆزۈمنىڭكىنى دەي ئەمدى. خەي، شۇنداق قىلىپ باشلانغۇچ مەكتەپ بەدىدە. باشلانغۇچ مەكتەپنىڭ ئۇ چاغدا 55-يىلى، 56-يىلى ياكى باشلانغۇچ مەكتەپتە ئوقۇدۇم. ئۇ چاغدا ھېلىقى ئىنشائەت، دىن دەرسى، كۆرسەتكۈچ، دەرسلىكلەر ئوخشىمايدۇ. ئوقۇش كىتابى، ئىنشا، تەبىئەت، ئوقۇش كىتابى، دىن دەرسى دەيدىغان دەرسلەر بار. شۇنى پۈتتۈرۈپ، 56-يىلى، 55-يىلى پۈتتۈرگەندىن كېيىن، دادام چاپراسچى بولدى، ئاڭغىچە ھەر يىلى بويىچە دېسەم بولدى، مەن يىل بويىچە. 56-يىلى بولدى، 55-يىلى، 51-يىلى يەر ئىسلاھات، ئىجارە ھەممىنى ئايرىم. ئۇنىڭغا كېلەر قىسىمدا كىرەيلىك، ئۇ نەرسىگە. مەسىلەن، بىر نەرسە سوراي، سىلەردە باشلانغۇچ مەكتەپتە ھېلىقى تەبىئەت، ھېساب، ھەر خىل پەنلەر ئۆتۈلدى ئەمەسمۇ؟ بۇ دېگىنى مەدرىسە مائارىپىمۇ ياكى ھېلىقى؟ ياق، ياق، مەدرىسە دېدىم، مەدرىسە بىر يىل ئوقۇپلا، ھۆكۈمەت تېگىشىپتۇ دەپ چىقىۋەتتىم ئۇ يەردىن. ھە، ھۆكۈمەت مەكتىپىگە كىردىلەر، شۇنداققۇ؟ ھە، ھۆكۈمەت تېگىشىپتۇ دەپ، 49-يىل كەلدى، 51-يىلى دادامنىڭ دېھقانچىلىققا قاتنىشىپ، مال بېقىپ، مانداق قىلدىم. شۇنداق بولغان ئاش مەزگىلدىكى ھۆكۈمەتنىڭ مەكتىپىدە دىن دەرسى بارمىتى؟ ھە، بار. بۇ گۇڭچەنداڭ ۋاقتىدا 51-يىلى كەچ كۇرس دېگەن چىقتى ئۇ چاغدا. ما ھۆكۈمەت كېلىپلا، يەنە كەچ كۇرسى دېگەننى قىلىڭلار، ساۋات چىقسۇن دېدى. بۇ گۇڭچەنداڭ ئۆزى دېيىشىپ بەردى بۇ گەپنى. ئېنىڭ ئالدىدا مەدرىسە، مەدرىسىمۇ باركەن. يېزا 49-يىلى مەدرىسە تاقىلىپ كەتتى. شەھەر تەرەپتە 57-يىلى تاقالدى. ئۇ نېمە؟ 58. ساۋات چىقىرىدىغان قايسى نېمە، قايسى ئېلىپبە ئىشلىتەتتى ئاشۇ مەزگىللەردە؟ ساۋات چىقىرىپ، ئۇيغۇر ئېلىپبەسىنى ئىشلەتمەمدۇق. ئۇيغۇر ئېلىپبەسىنىڭكى ھازىرقى ئاشۇ ھېلىقى ماۋۇ ھازىرقى يېزىۋاتقان مۇشۇ ئۇيغۇر ئېلىپبەسىمۇ، ئۇ ۋاقىتتا پەرقى بارمىدى؟ ھە، ئۇ پەرقى بارتى، پەرقى بارتى. مەسىلەن، مەن سىزگە يېزىپ كۆرسەتسەم، مەسىلەن، ئۇشبۇ دېگەننى ماندا ئۇ بىلەن يازساق، ئۇ چاغدا ئۇ، ماندا، ماندا ئېلىپ، ئۇ بىلەن يازدۇق. كۆرەلمىسەم، ئېكرانغا يېقىنراق تۇتسىلا. تۇتسام، مانا، مەسىلەن، ئۇشبۇر دېگەننى يېزىپ بېرەيمەن، ئۇشبۇر. ئۇشبۇر دەپ يازساق، ئېلىپ، ۋو. مانا، مانا، مانا. ھە، كۆردۇق يا، ئۇشبۇر، ھە، ھە، ھە. ئېلىپ باشقا ئۇچ مانا يازغان. شۇنداق ئېلىپ باردى. ۋا نېمىدە، شۇ ئېلىپ باردى، شۇنى، شۇ ئوقۇيتتى ئۇ چاغدا. ئۇ چاغدا ئورۇسنىڭ تەسىرى بار. بۇ ئا يېزىپ قالساق، مەسىلەنگە، ئا يازساق، ھازىرقى ئا ئەمەس، ھېلىقى، مۇندا ئېلىپ، ئېلىپ. ئېلىپ يازار شۇنداققۇ؟ ھە، ئېلىپ، ھە. مېنى مۇشۇ چوڭدام رەھمەتلىك ھايات ۋاقتىدا ئەنە بىر خەتلەر يېزىپ قاپ، قاپ، پوستانىغا ئاپىرىپ بەر دەپ ئاپىرىپ بەرسە، بىز ئوقۇيالمايتتۇق-دە شۇ خەتلەرنى كەلمەسەڭ. ھە. ھەمزە باشقا، ئېلىپ باشقا. ھە، ھە. ئېلىپ باشقا، ھەمزە باشقا. ھە، شۇنداقتى. شۇنى ئوقۇيتتۇق، ئاندىن ئوقۇغاندىن كېيىن، يەنە ما گېزىت يېزىقىم چىقىپ، مەن بارغان ياۋاش ياۋاش ئۇنى ئوقۇدۇق، ئاندىن كېيىن ما بارغانچە ما 50 نەچچە چاغاتاي نۇسخىسىمۇ شۇ مەزگىلدە يەنە چاغاتاي ئېلىپبەسىمۇ ھەم ئاشۇ. ھە. چاغاتاي يېزىقى. ھە. ئاندىن كېيىن مەن 55-يىل مەكتەپ پۈتتۈرۈپ يەنە چىقتىم. ئۇ چاغ 4 يىللىقتى. ئۇ چاغ 4 يىل مەكتەپ. يىللىقما باشلانغۇچ مەكتەپ؟ ھە، 4 يىللىقتى. 4 يىل پۈتكەن ئادەملەر راست كادىر بولغان ۋاقىتلار. ئاتا-ئانا سالام خەت يازالايدۇ. بەك زەن قويۇپ ئوقۇمدىكى ئۇيغۇرلار بەك ئەقىللىق بولىدىكەن. ھازىرقىدا بەك ئەمدى ھازىر تەرەققىي قىلىپ كەتتى، شۇ چاغدىمۇ باشلانغۇچ مەكتەپ پۈتتۈرگەنلەرنىڭ جىق كادىر بولۇپ كەتتى. مەن ئوتتۇرا مەكتەپ، ئەنە بىر يىل ئىككى يىل تۇرغاندىن كېيىن ئوتتۇرا مەكتەپكە ئەكىرىپ بەردىلەر. مەن ئوتتۇرا مەكتەپكە كىردىم. ۋەزىيەت نېمە بىلدە، 56، 57 كوپىراتسىيە بولۇپ، نېمە بولغان، ۋاھ، چاتاق بولدى. مەن سېنى شەھەردە دىندا ئوقۇتماقچى ئىدىم. ئۇمۇ باشتا ئىمتىھان بېرىپ، شەھەر ئىمتىھان بەرسە، شەھەر ئىمتىھان بېرىپ، شەھەر ئورۇس كەلگەندىكىن، ئۇندا ئورۇسچە ئوقۇدۇق. ئالگېبرا، گېئومېتىر، فىزىكا دېگەنلەر ئورۇسچە ئىدى. بىز ھېلىقى مەكتەپنىڭ تۈزۈملىرىمۇ ئورۇسچە، مەسىلەن، ھېلىقى سىنىپ باشلىقى دېگەننى كىلاسكوم دەيتتۇق. كىلاسكوم. شۇ مەزگىللەردە بىر گەپلەرنى بۆلۈۋەتتىم. بۇ ھۆكۈمەتكە ئىشلەيدىغان كادىرلار ئاز، شۇنداق، كۆپىنچىسى تىجارەت قىلىدىغان مەزگىللىمۇ، ئۇ مەزگىللەر تۇرمۇشنى قامداش ئۈچۈن. ياق، ھازىر بىر ناھىيە، مەن دېدىم، باياتىن گېپىم ئارىلاپ كەتتى. بىر ناھىيەنى بىر بەگ بىلەن تۆت بولىدىغان ئوخشاش. ھازىر ھەر گۇڭزىدا پالان ساقچى. كادىرنىڭ جىقلىقىدىن نېمىنى يەۋاتىدۇ، بۇ ئۇنى ئويلانمىدى، ئۇيغۇر ئويلانمىدى. مەسىلەن، بىرنىڭ بىزنىڭ يېزىنى مەن تۇغۇلسام، كېرىمچوڭ دېگەن ئادەم باشقۇرىدىكەن. كېرىمچوڭ بىر ئادەم ھازىر بەش دادى شۇ. بەش دادى، بەش كەنتنى بىر ئادەم كېرىمچوڭ. ئاڭلىۋاتاملا؟ ئەنە يا ئۇ، ئۇنىڭدىن كېيىن ئىمىنچوڭغا قالدى، ئەندىكى سادىقچوڭغا قالدى. مۇشۇ ئارىلىقتا شۇ ئۈچ ئادەم ئارىلاشتى. ئەمدى قايسى ياخشى بولاپ قالسا، مەشىقاجى دەپ بىر ئادەم بار. شۇ ئادەم مانا يۇرتنىڭ ئاقساقىلى ئىكەن، شەھەردىكى دوتۇرىدا ئالاقىسى باركەن. شۇ ئادەم مۇنداق پەمى بار، مۇنداق گېپى ئۆتىدىغان ئادەملەرنى سايلايتتى. مەسىلەن، ئوشۇ ھۆكۈمەتمۇ، مەن يەنە بىر گەپنى دەپ بېرەي سىزگە، ئېسىمگە كەلگەندە. ئۇ ھۆكۈمەتكە ئانچە بويسۇنۇپ كەتمىگەن. ئەمما بويسۇنۇپ كەتمىگەن قانداق دېسە، بىزنىڭ شەھەردە، يېزىنىڭ ماللا مەممەت دەپ بىر يۈزى باشى بار چوڭ. ئۇ ئادەمنىڭكى ئازراق ساۋادى بار، ئەمدى مانا خىتاينىڭ شوتاڭ مەكتىپى دېگەن ئوقۇپتىكەن. ئوقۇغاندىن كېيىن چىققاندىن كېيىن چوڭ قىلىپ سايلايدۇ. سايلىغاندىكىن ئۇ ئىككى ئالسا بىر تۈگمىنى بار. تۈگمەنگە تەرتىلاي دەپ تۇرۇۋاتسا، تۇرۇۋاتسا بىر ساقچىدەك، ئەسكەردەك بىر ئات مىنىپ چىقىپتۇ. ئاقساقال دېگەنمىش، ھە دېسە، ماللا مەممەت چوڭنىڭ ئۆيى قايسى دەپتىكەن. دۆڭدىكى ئۆي شۇ، يوغاندا دەپتۇ. تەرتىپ ناماز ئوقۇپ قالسا، ھېلىقى ئەسكەر ئاتتىن چۈشمەي تۇرمىش. بىر تارتىپ بىر چۈشە ئاتتىن دەپ، ھە، نېمە دەيسەن دېسە، ھە، بىر خەت بار، خەتنى كۆرسىتىپتۇ. ئوتان بەرسۇن، سامان بەرسۇن دېگەن خەتكەن. خەتنى ئەپ بولا قولىغا. نەدىن چىقتىڭ دېسە، يامۇردىن چىقتىم دەيدۇ. ئاتتىن تارتىپ تەسكە ئىككىنچى ماڭا جۇغا. ما خەق بۇغداي تېرىۋاتسا كېلىپ كەت جۇغا. بېرىدىكەن دەپ قويدى. جۇغلاپ كېلىپ كېتىپتۇ ئەسكەر. كېيىن ئۇ ئادەم يۈزلۈك ئادەم ئەمدى. كېيىن ئەمما يامۇلغا كىردى ئەمدى. يامۇلغا ئەمدى، يەنە بىر ئىككى ھەپتە بۇ يەردە ئۆتكەندىن كېيىن، خەلققە دەيدىكەن، بىر جۈمەدە. خەلق ئۆتكەندە تۇرسام بىر ساقچى، نېمە، ئەسكەر چىقىپتىكەن، ما ئوتان سامان دەپ. ئەمدى ما بەزىڭلار ئوتان، بەزىڭلار سامان قىلىپ بىر، پىكىر بىرەر ئۇلار ئوتان سامان قىلىپ، ما ئۈجۈملۈك دەپ بىر يەر بار، شەنىڭ. شۇ يەرگە يىغىلىڭلار، ما ئەسكەر بېرىپ چىقىمەن دەپ شۇنداق دېگەن. بىز ماڭدۇق، بىز دادام دەپ، سەجە ئوتۇن دەپ ئىشلەپ يۈرۈپ ئوتاننى ئارتىپ بېرىپتۇ. ئەتىسەك بىر گىژدە ياكى بىر گىژدىنىڭ پۇلى 2 تەڭگە بىر بېرىدىغان ۋاقىتلار. ھە. يامۇلغا ئەكىرىپ بېرىمىز. شۇنى ئەكىرىپ، ھەيدەپ كەلسە، ۋاي، ماللىكا. دوچەينىڭ ئادەملىرى، ئوينىدىغان ماللىكا. بىز ئۆتكەندە بىزنىڭ بىر ئەسكەر چىقىپ، بۆرىلەر چىقىپتۇ، خاپا بولمىسا، ئۇ بىر ھۇزۇر تۇتۇۋەتتىكەن. ماندا ئىش بار. ھۆكۈمەتمۇ خەلقتىن قورقايدۇ. ھازىر ھۆكۈمەتتە ھوپ دەپ بولدى، قورقۇپ توشۇپ كېلىپ بولىمىز. ئەمدى چىقىپ مۇنداق قىپتىكەن. بولمىسا ئۇ ئادەم يامىنى كەلمىسە تاغرا يېتىپ كېتىپتىكەن. قۇم دەرۋازا، شەمە يول توشۇپ قالسا، ئۈچ تۆت لۆكچەكنى قويۇپلا، بىر تاغاچىنىڭ ھەممىسىنى توشۇپ، توشاپتۇ. تاغرا يېتىپ كېتىپتىكەن. ھەممىسى توشا، ۋاي، نېمە ئىش، نېمە ئىش دەپ، بىرەر ئېشەك، بىرەر مىڭ ئېشەك يىقىلغاندىكىن، ۋاي، ئاخشام ماللىرىنى تاغرا يېتىپ كېتىپتىكەن. شۇ، يا، ئالماڭ، شۇ، ئالما، پالانچى ئالدى ئەمەس، كۆكئېرىقلىق، قۇملۇق ئېرىقلىق ئالدى، دەپ گەپ بېرىپتىكەن ئۆزى. ماندا گەپلەر. ئەمدى سىلەر نېمە سوئال ھېلىقى؟ مەكتەپنى سوراپ بولدى. مەكتەپنى ئوقۇشۇم دېدى. ئوتتۇرا مەكتەپ دېدىم. ئوتتۇرا مەكتەپتە، تا 60-يىلغىچە ئورۇسچە خەت بەتلا بار. ئۆزىمىزنىڭ خېتى، كونسپېكت دەيمىز، كونسپېكت دېگىنى ئەمدى لېكسىيە يازماق. نېمە، ئاتالغۇلار ئورۇسچە، مەسىلەن، پارتا دەيمىز، يوزنا پارتا. نېمىنى، سىنىپ باشلىقىنى كىلاسكوم دەيمىز. ھېلىقى ئىتتىپاق، ياشلار باشلىقىنى كومسومول دەيمىز. مۇنداق ئېتى بار. ئورۇسنىڭ تەسىرى تا 60-يىلغىچە بولدى ئەمەسمۇ؟ بىزنىڭ ئىشىمىز، ئورۇسنىڭ تەسىرىمۇ يوقالدى. ئۆزىمىزدىن قۇرغان ھۆكۈمەتنى تەخت تۇتۇپ تۇرالمىدۇق. ئېنىڭ بىرلىككە كېلەلمىدۇق. بىرسى چەتتىن كەلدىڭ دەۋاتقان، بىرسى قىرغىز كەلدىڭ، بىرسى ئۆزبەك كەلدىڭ. پۈتۈشەلمەي. ھازىرمۇ پۈتۈشەلمەيمىز ئەمەسمۇ؟ ھازىر بىرلىككە، مۇشۇنداق شارائىت بىرلىككە كەلمىدۇق بىز. مۇشۇنداق شارائىت. ما ئېزىۋاتىدۇ، ما بىزنى ئېزىۋاتىدۇ. ئېزسىمۇ توختاڭلار، ما زۇلۇم قارشى تۇرىمىز دېمەي. بەزىمىز گەپ تالىشىدۇ، بەزى ھوقۇق تالىشىدۇ، بەزىمىز قول تالىشىدۇ. ئەمدى نېمە دەيمەن، نېمە دەپ تەرىپلەيمەن سىزگە؟ رەھمەت، توختى ئەمىن ئاكا، بۈگۈنكى سۆھبەتنى مۇشۇ 1 سائەتلىك دەپ مۇشۇ 1 سائەتتە توختىتايلى. يەنە كېلەر قېتىملىق سۆھبەتتە قىلايلى سىلەر بىلەن قىرەنلىك ۋاقىت سۆھبەتنى. كېلەر قېتىملىق سۆھبەتتە شۇ يەر ئىسلاھاتى، مۇشۇ ھەققىدە باشلاپ. خىتاينىڭ كەينىدىن تارتىپ 49-يىلدا يەر ئىسلاھاتى بولدى. ئىجارە كەمەيتىش، گۇرۇپپا، ئەمدى كوپىراتىپ، ئالىي كوپىراتىپ، كوممۇنا، كوممۇنا، ئەمدى ئاشۇ تۆمۈر پولات بىلەن كېتىدۇ. مۇشۇ تەرتىپ بويىچە سۆزلەي، كېلەر قېتىملىقتا قىلايلى. سىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت. مانا 1 سائەت، مانا 83 ياشقا كىرگەن ئاكىمىز مانا 1 سائەت توختىماي ئۆزىنىڭكى ھايات ھېكايىلىرىنى، ئۆزىنىڭ كۆرگەن، بىلگەنلىرىنى، شاھىت بولغان ئىشلىرىنى سۆزلەپ بەردى. بۇنىڭ ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. شۇنداق مۇشۇ ئېكران بارلىق قېرىنداشلار پروگراممىمىزنى تارقىتىپ قويۇڭلار. ئۇيغۇر چايخانىسىنىڭكى يۇتۇب قانىلىغا ئەزا بولۇپ قويۇڭلار. ئۇنىڭدىن باشقا مۇشۇ پروگراممىنى كۆرۈپ، مەنمۇ چىقىپ ئۆزۈمنىڭ ھايات ھېكايىلىرىنى سۆزلەپ بەرسەم بولاتتى دەيدىغانلار كىم بولسا، ئالاقىلاشساڭلار، ھەممەڭلارگە بۇ سورۇننى تەييارلاپ بېرىمىز. ئەنە بۇ ئۇيغۇر چايخانىسى دەپ ئېچىشتىكى مەقسىتىمىزمۇ، بىزنىڭ ۋەتەندىن چايخانىلىرىمىز بارتى، چايخانىلارغا كىرىپ ئۆزئارا سۆھبەتلىشىپ، ھالماڭ بولاپ، بىر-بىرسىمىزنى كۆرگەن بىلگەنلىرى ئۆزئارا ئورتاقلىشاتتۇق. ئەنە بۇ دىياسپورادا ھەمدە ھەممىمىز دۇنيانىڭ ھەر قايسى چېچىلىپ ياشىساقمۇ، لېكىن مۇشۇ ئېكران ئارقىلىق بىر-بىرسى بىلەن تونۇشىدىغان گەپ. ئەمدى ھايات ۋاقتىمىزدا يا يېزىپ خاتىرە قالدۇرۇپ قويايلى، يېزىپ خاتىرە قالدۇرالمىساق، ھېچ بولمىسا سۆزلەپ بولسىمۇ خاتىرە قالدۇرۇپ قويايلى بىلگەنلىرىمىزنى. ھەر بىرىمىزنىڭ سۆزى، ھەر بىرىمىزنىڭكى ھېكايىسىدە قىممەتلىك تەجرىبىلەر مۇجەسسەملەشكەن. بىز بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەرگىچە بولۇپ قالسۇن. كېلەر قېتىملىق سۆھبىتىمىزدە كۆرۈشەيلى. ھەممەڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. خوش. بىر گەپ قىلسام ئۇكام. مۇشۇ تەشۋىقات. مۇشۇ تەشۋىقات يامان نەرسە ئىكەن. مۇشۇنى بىلەلمەيتتىمىز. مۇشۇ قەدرىگە يېتەلمەيتتىمىز. قارىسا، بىز ئوقۇغان ۋاقىتتا، يەنە گەپ ئاغرىپ كەتتى. جاڭ كەيشى، جاڭ كەيشى، گومىنداڭ. گومىنداڭ بىلەن ياپون ئۇرۇشتى. گۇڭسەنداڭ ئۇرۇشتى. نېمە دەپ تارقىتىپ كەتتى؟ گۇڭسەنداڭ ئۇرۇشتى دېدى. ئەمدى ئۆتكەندە ئەكرەم ئەكەمسە، گومىنداڭدىن ئۆلگەن ئادەم 100 گېنېرال ئۆلدى. گۇڭسەنداڭدا ئۆلگەن بىر، بىر. قايسام يالغان تارقىتىپ كەتسۇنلار. جاڭ كەيشى تەيۋەن دەپتىكەن. يا بىز كۈچتە يېڭىلمىدۇق، تەشۋىقاتتا يېڭىلدۇق دەپتىكەن. ئاڭلاۋاتامسىلەر؟ بىزمۇ ھازىر تەشۋىقاتتا، ۋاي دەيدىغان گەپ دېگەن نەرسىمىزنى مۇشۇ دەيدىغان، بۇ ساياھەت دەپ ئورۇنلاشتۇرۇپتۇ. ۋاي، ما ساياھەت يالغان، ماڭا 2000 تەگدە قالغان نەچچە پاسپورت بەرمەيسەن. دېگەن نەرسىمىز بىز ۋاراق چىقىرالدۇقمۇ؟ ماقۇل، ئۇنىغۇ دېمەيمەن. تۇغۇتنى دېسە، ھازىر خۇددى ئۆلەيسەن. مۇنچە پۇل بېرىمەن، ئۇنچە پۇل بېرىمەن. ئاغزىمغا نېمىلا كېلىۋاتىدۇ. مېنىڭ تەييار تۇغۇلغان ئوغلامنىڭ بالىلىرىنى ئۆلتۈرۈۋەتتى. بۇ خىتاينىڭ قان قەرزى مۇشۇ بولغان دەيدۇ. ما ئېسىمىز چىقىپ كەتمىسۇن. بۇ كاپىر، بۇ ئەشەددىي خۇدىنى بىلمىگەن كوممۇنىست، ھەددىنى بىلمىدى ئەشەددىي. ھازىر ياپىمەن دەپتۇ، ياپالمايدۇ. ئاللامۇ ياپالمايدۇ. ياپالمايدۇ. بىزنىڭ ئەۋلادلىرىمىز، مەن مانا نەۋرە ئۈچ بالام بار. ئاڭلىدىم گېپىنى يېنىمدا تۇرۇپ. ئاللا رازى بولسۇن. لېكىن بۇ دەردىمىز جىق ئىكەن. سەن ئويلىنىمە. سەن ئۆزىمىزنى ئىسلاھ قىلما. گەپنى خۇلاسە. رەھمەت. رەھمەت، سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. ئاللاغا ئامانەت، كېيىنكى ساندا كۆرۈشەيلى. ھەممەڭلارگە ئاللاغا ئامانەت. يىل بويىچە دەپ بېرەي، يىل بويىچە. تامام.